أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الغضب والكبر. بۇ ئاچچىقداشنىڭكى بابىدۇر ۋە ئۆزىنى چوڭ تۇتۇشنىڭكى، يەنى كىبىرلىك قىلىشنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى غەزەبە يەغزىبۇ ياكى غەزىبە يەغزەبۇ دەپ ئىككى بابتىن كېلىدىكەن. بۇنىڭكى مەسدىرى غەزەب دەپ كېلىدۇ. غەزەب. غەزبان. غەزبان، غازىبۇن، مەغزۇب دەپ شۇنداق كېلىدۇ. يەنى نېمە قىلدى؟ ئاچچىق دېدى. يەنى ۋارقىرىدى، جارقىرىدى دېگەن گەپ. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى غەزەب دەيدۇ ئەمدى. بۇ غەزەبنىڭكى بابى دېگەن، بۇ غەزەب قىلىڭ دېگەن گەپ ئەمەس. بۇ غەزەب قىلىشنىڭكى ئۆزىنىڭكى نېمە ئىكەنلىكى، يەنى بولمايدىغانلىقى. ئەمدى ئاچچىقداشنىڭكى ئۆزى ئەسلى بۇ ئىنسان بولۇش سۈپىتى بىلەن بىر بولۇپمۇ مۆمىن، مۇسۇلمان بولۇش سۈپىتى بىلەن بىر نەرسىنىڭكى ئۆزىگە بۇنىڭغا نېمە قىلسا بولمايدۇ، ئاچچىق دېسىچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ ئاچچىقداش دېگەن نېمىدىن كېلىدۇ دېسە، ئاچچىقداش دېگەن بىر ھايۋان، يەنى شەھۋىتى ھايۋانىينىڭكى بىر سەۋەبى بولۇپ، يەنى ئىككىنچى بىر نەرسىنىڭكى ئۆزىدىن ئۆچ ئېلىش يۈزىسىدىن، ئىچىدىن يەنى ھايۋانىي نەپسىنىڭكى ئۆزى مانا شۇ قوزغىلىپ چىققانلىقى ئۈچۈن، شۇ سەۋەبتىن شۇ ھايۋاندەك ئاشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ۋارقىرىتىدىغان گەپ. جارقىرىتىپ، ئاشۇنداق قىلىدىغان گەپ، بۇ نېمە ئۇ گەپ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، بۇ ئاچچىق كېلىشنىڭكى ئۆزى بىر مۆمىن بىر مۆمىنگە نىسبەتەن ياكى مۆمىن ئەر ياكى يەنە بىر مۆمىن ئەرگە ياكى بىر مۆمىن ئايال يەنە بىر مۆمىن ئايالغا ئۇنداق ئاچچىقداپ بىر دۇنياۋى ئىش ئۈچۈن، كىچىككىنە بىر ئىش ئۈچۈن بۇنداق قىلىشنىڭكى ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا ئالدىنقى بابتا دەپ ئۆتۈلدى، ئەنە. مۆمىن دېگەن نېمە بولىدۇ؟ رىپق، يەنى ناھايىتى يۇمشاق، مۇلايىم دەيلى. سىلىق سىپايە، مۇشۇنداق بولىدۇ، ھەم ھايالىق، ھەم گۈزەل ئەخلاقلىقچۇ بولىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن، بۇ ھېلىقى غەزەبنىڭكى ئەسلى نېمىسى، ئۇنىڭكى زىددى رىپق بولغان بولىدۇ. رىپق دېگەن يۇمشاق، سىلىق سىپايە، يەنى مۇلايىم دەيدۇ. بۇ غەزەب دېگەن، يەنى ۋارقىراپ، جارقىراپ، يەنى يۇمشاق ئەمەس، قوپال، قاتتىق، ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزىچۇ بولغان بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىر مۆمىن مۇسۇلماننىڭكى ئۆزى ئۇنداق قىلسىچۇ، دۇنياۋىلىق كىچىككىنە بىر ئىشقا، ئاشۇنداق ھېلىقى ۋارقىراپ، جارقىراپ، ئىچىدىكى ئاشۇ ئوت ئەمدى، ئەنە تۆۋەندىمۇ دېيىلىدۇ. شۇ ئوت، يەنى ھايۋانىي ئوتنىڭكى ئۆزى. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە، ھېلىقى بەدەننىڭكى ئىچىدىن ئۇنى ھەرىكەتلەندۈرۈپ، ئۆچ ئېلىش، ئىنتىقام ئېلىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكىنى مانا شۇ چىرايىغا كۆرسىتىپ، ئاشۇ يەردە قارىدىتىپ، تومۇرلىرىنى يوغانتىپ قېلىشنىڭكى ئۆزى، ئاشۇ يەردىكى ھايۋانىي قۇۋۋەتنىڭكى ئۆزى سىرتقا چىقىمەن دېگەن نېمە بولغان بولىدۇ، گەپچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ ئاچچىق كېلىشنىڭكى ئۆزىمۇ بىر نورمال بولمىسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆلىدۇ ئەمدى. چۈنكى ھايۋانىي نەپسە بەك چېكىدىن ئېشىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە سىرتقا چىقىمەن. ئەسلى تۇرىدىغان جايى بەدەننىڭ ئىچىدە. ئەمدى بۇنىڭكى سىرتقا چىقىمەن دېگەن بولغاندىن كېيىن، چېكىدىن ئېشىپ كەتسە، ئاشۇنداق ئۆلىدىغان ئاچچىقتىن، ئاشۇنداق ئىشچۇ بار. شۇنىڭدەك خۇشاللىقمۇ شۇنداق. ئەمدى خۇشاللىقنىڭكى ئۆزى ئەگەر بۇ نورمال ھالەت بولمىسا، چېكىدىن ئېشىپ كەتسە، ئۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ ئۆلىدىغانچۇ گەپ. ئەمدى بۇ غەزەب دېگەن گەپ ئاچچىق دېدى دېگەن گەپ. ئەمدى يەنە بىرسىگە، بۇنىڭكى زىددى رىپق دېدۇق، ئاندىن كېيىن خۇشاللىق. بۇمۇ نېمە بولغان بولىدۇ؟ زىددىچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ ئاچچىقداشنىڭكى ئۆزى بىر دۇنياۋى ئىش ئۈچۈن بولسا ئۇچۇ بولمايدۇ. يەنى ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەت، ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىنىڭكى ئىنتىقامى ئېلىش ئۈچۈن ياكى ئۆزى ئۈچۈن ئىنتىقام ئېلىش ئۈچۈن، ئۆزىنىڭكى ئىنتىقام ئېلىش ئۈچۈن، يەنى نەپسىگە بۇچۇ بولمايدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مۇشۇ توغرۇلۇق مەن شۇنداق قىلىمەن دېگەن مەزمۇندا نېمە بار؟ مانا ئىنتىقام ئالمايدۇ ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتى ئۈچۈن، شەخسىيىتى ئۈچۈن دېگەنچۇ بار. ئەمما بۇ، مەسىلەن، دىن ئۈچۈن، ئاللا ئۈچۈن، ئاللانىڭكى رەسۇلى ئۈچۈن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا ئاچچىقىمىز كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىچۇ بولىدۇ، بۇنىڭغا ئاچچىقىمىزچۇ كېلىدۇ. ۋارقىرايمىز، جارقىرايمىز، نېمە ئىش قىلدىڭ ما ئىشنى؟ يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇنى توسقان تۇرسا، دەپ ئۇنداقچۇ قىلىمىز. بۇ ئۇ تەرەپتىن نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى كىبىر. كەبۇرە يەكبۇرۇ كىبىر دەيدۇ، كىبەرۇن، كىبەرەن دېگەن گەپ. كىبىر دېگەن ئەسلى كەبىر بولىدۇ، چوڭ دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ يەردە كەبىرە يەكبۇرۇ كىبىر ۋە ئىستەكبەرە يەستەكبەرۇ ئىستىكبارەن دەيدۇ. يەنى تەكەببەرە يەتەكەببەرۇ، مۇتەكەببىر دېگەن گەپ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى كەببەرە يۇكەببىرۇ تەكبىر دەپ كەلسە، مەسىلەن، چوڭ دەپ بىلدى ياكى تەكبىر ئېيتتى دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئەمدى كىبىر دېگەن نېمە؟ كىبىر دېگەن گەپنىڭ ئۆزى، ئەمدى بىر نەرسىنىڭكى ئۆزىنىڭكى لايىق ئاشۇ چوڭ بولسىغۇ، مەيلى مەن چوڭ دەپ ئۇ چاغنى قىلسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ نەرسە، بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى شۇ جەمئىيەتتە، شۇ يەردىكى كىشىلەرنىڭكى ئۆزىگە، تۇغقانلىرىغا، ئاغىنىلىرىگە بۇ ئادەمنىڭكى چوڭ بولۇش بىر سالاھىيىتى يوق. چوڭ بولۇش ئۇنداق بىر نەرسىمۇچۇ يوق. قولىدا بىر نەرسە يوق، كەمبەغەل، ئۇ تۆۋەن ئۇ يەردىن. ئانداق بولغاندىن كېيىن ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى، بۇ ئادەم ئۇنى بىلمەي، ئۆز-ئۆزىگىچە ھەيران قېلىپ، مەن كاتتا ئادەم ئوخشايمەن دەپ، قالغان ئادەملەرنىڭكى ئۆزىنى، ئۇنى ئۆزىنى چوڭ تۇتۇپ، قالغان ئادەمنى كۆزگە ئىلماي، مەن مۇشۇنداق قىلىدىغان نېمە بولغان بولىدۇ؟ ئىشچۇ بولغان بولىدۇ. ئەسلى چوڭلۇقنىڭكى ھەممىسى ئاللاغا نېمە ئۇ خاس. ئەسلى مۇئمىن، مۇسۇلمان بولغان بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن قانداق بولۇش كېرەك؟ مۇئمىن، مۇئمىنغا نىسبەتەن ناھايىتى رەھىمدىل، كۆيۈمجان، مۇشۇنداق تاۋادىئۇ، كەمتەر، بىر-بىرسى بىلەن ئىناق، ئىتتىپاق بولۇش كېرەك. بۇنىڭ ئاساسى نېمە، نېمە بىلەن بولىدۇ؟ ئاساسەن تاۋادىئۇ. يەنى بىر-بىرسىگە كەمتەر بولۇشى بىلەن، مانا ئوخشاش كۆرۈش، مۇئامىلە قىلىش، مانا مۇشۇنىڭ بىلەن ۋۇجۇدقا كېلىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، ئۇ ئىككىنچى بىر ئادەمنى كۆزگە ئىلماي، ئۆزى بەك چوڭ ئادەم دەپ چاغلاپ كېتىپ، يەنى ئۆزى چوڭ دەپ چاغلاپ كېتىش مەسىلىسى بار. ھەيران قېلىپ، مانا كىچىككىنە بىر سۈپەت ياكى كىچىككىنە بىر نەرسە بولۇپ قالسا، ئەسلى يوق، ئۇ تېگىدە بىر نېمە يوق، كۆپتۈرۈپ ئۆزىنى شەيتان، مانا مۇشۇنداق قىلىدىغان نېمە ئۇ نەرسە. مانا ئۆزىنىڭكى مۇشۇنداق شەخسىيىتىنى، ھۆرمىتىنى مۇشۇنداق قىلىمەن دەپ ئانداق قىلسا، ئۇنچە بولمايدۇ. ئۇ نېمە؟ ئۇ تۈپتىنچۇ خاتا. ئەمما دىنىمىز ئۈچۈن، مەسىلەن، ئاللا ئۈچۈن، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن، مەسىلەن، مۇئمىنغا ئەمەس، كاپىرلارنىڭكى ئۆزىگە، مانا بىز دېگەن ئاللانى بىر دەيدىغان، بار دەيدىغان ئادەم، مانا بىز ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىمىز، بىزنىڭكى مانا قۇرئانىمىز، بىزنىڭكى كىتابىمىز قۇرئان، پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام دەپ، شۇ ئارقىلىق كاپىرنىڭكى ئالدىدا ئۆزىنىڭكى ۋۇجۇدىغا بارغان بولغان ئىمان ۋە قۇرئان ۋە تەلىماتقا ئاساسەن، مەن بۇنىڭدىن پەس ئەمەس، مەن ئالىي دەپ، مانا ئۆزى چوڭ تۇتۇپ رەسمىي ئۇ يەرگە بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە مىس، مىس، مىس قاراپ تۇرماي، ئۇ يەردە ئۆزىمىزنىڭكى ئىمانىنى ۋە مۇسۇلمانلىقنى ھۆرمەتلەشنى تېخىمۇ يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن ئۇ يەردە نېمە قىلىشىمىز كېرەك؟ دەس ئۆزىمىزنى چوڭ تۇتۇپ، ھەر قانداق ھەرىكەتتە چوڭ قىلىشىمىز كېرەك. ئەمما ئۆزىمىزنىڭكى دائىرىسىدىكى مۇشۇ تۇغقانلىرىمىز، ئاغىنىلىرىمىز، مۇشۇ سەپداشلىرىمىز دېگەندەك مۇنداق بىر كىشىلەرنىڭكى ئۆزىگە ئۇنداق قىلساق، ھەم مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئاياللارغا بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ كۇفر. مانا بۇ توغرىدا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردىچۇ دەيدۇ. ئاللا تائالا يەنى ئۆزى، «ئىننەھۇ لا يۇھىببۇل مۇستەكبىرىن.» يەنى ئۆزىنى چوڭ تۇتقۇچ كىشىلەرنى ئاللا تائالا نېمە قىلمايدۇ؟ ياخشىچۇ كۆرمەيدۇ دېگەن مۇشۇ مۇتەكەببىر، مۇستەكبىر كىشىلەرنىڭكى ئۆزىنى قانداق جازالايدىغانلىقىنى ۋە قانداق ئاقىۋەتتە قالىدىغانلىقىنىڭكى مەزمۇنىدا ئايەتلەرچۇ بار ئەمدى. بۇ ئەمدى ئاداب ئەخلاقنىڭكى ئىچىگە نېمە كىرىدۇ؟ كىرىدۇ. ئەمدى ئاچچىق دېماسلىق، بىر-بىرسىگە ناھايىتى سىلىق، سىپايە، مۇلايىم، بىر-بىرسىگە ھۆرمەتچان، كۆيۈمچانچۇ بولۇش، بۇ مۇئمىن مۇئمىنغا نىسبەتەن ئاداب ئەخلاقنىڭكى ئىچىگىچۇ كىرىدۇ. مۇنداق بولۇش كېرەك. بىكار تۇرماي، بىكار ۋارقىراپ، جارقىراپ قىلىش، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ھەم بىر-بىرسى چوڭ تۇتۇش. بۇ ھەممىسى بىر ئوخشاش ئادەم. بۇنىڭدا. ئانداق بولغاندىكىن، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللا تائالا بەرگەن بىر ئىمتىياز باركەن، يا ئىلىم باركەن، ياكى ناھايىتى ھوشيارلىق باركەن، گۈزەللىك باركەن، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇنى قىلىش ئارقىلىق، ياكى باي بوپتۇ، پۇل بېرىپتۇ. مانا بۇ قىلىش ئارقىلىق بۇ ئادەم ئۆزىنىڭكى مەلۇم دەرىجىدە ئۆزى، ئۆزىنى چوڭ تۇتمىسىمۇ، لېكىن جەمئىيەتتە ئۇنىڭكى شۇنداق بىر ھۆرمەتلىگۈدەك چوڭراق بىر ئورۇنچۇ بولىدۇ. بۇنى نېمە قىلىمىز ئاندىن كېيىن؟ ئۇنى ھۆرمەتلەيمىز ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك. بىرىنچى پەسىل، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم دېدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە دېدى؟ ۋەسىيەت قىلسىلا، يا رەسۇلاللا، ماڭا، دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە بەزى رىۋايەتتە بۇ كىشىنىڭكى ئۆزى ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىدى دېگەن رىۋايەتمۇچۇ بار. دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ لا تەغدەب. غەدىبە يەغدەبۇ، لا تەغدەب. نېمە قىلما؟ ئاچچىقدىما. ئاچچىقداپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋارقىراپ، جارقىراپ، ئۇنداق قاپىقىنى تۈرۈپ، ئۇنداق چىرايىڭنى سەت قىلىپ، ئۇنداق ئىشنىچۇ قىلما. دېگەندىن كېيىن بۇ ئادەم بىر قانچە قېتىم نېمە قىلدى؟ رەتچۇ، يەنى تەكرارلىدى. يا رەسۇلاللا، ۋەسىيەت قىلسا يەنە غەزەپ قىلما، يەنە نېمە قىلما، غەزەپ ئاچچىقدىما، يەنىچۇ ئاچچىقدىما، يەنىچۇ ۋارقىراپ، جارقىراپچۇ قىلما. يۈز كۆزىنى شۇچە ھېلىقى قىزارتىپ، ئالىيىپ، ئۇنداق ۋارقىراپ، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلما. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق تەكرارلىسا، نېمە دەيتتى؟ لا تەغدەب. ئاچچىقدىما. ئاچچىقدىما دەيتتى. ئەمدى چۈنكى بۇ ئاچچىقداشنىڭكى نېمىسى، بىر ئادەم يەنە بىر ئادەمگە بىر ئاچچىقدىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە نېمە چىقىدۇ؟ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئىتتىپاقسىز نەپرەت، بىر-بىرسىگە ئۆچلۈك ئىشچۇ چىقىدۇ. بۇ چىققان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاندىكى مۇئمىننىڭكى ئىتتىپاق ئىناق بولۇشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە بۇ يەردە نېمە قىلغان گەپ؟ ۋەيران بولىدىغان گەپ. ۋەيران بولغاندىن كېيىن شۇڭا بۇ يەردە بىر-بىرسىگە ئۆچلىشىش، دۈشمەنلىشىش، بىر-بىرسىگە سۇيىقەست ۋە ئۇنىڭكى زىيانكەرلىك قىلىشنىڭكى ئاساس نېمىسى؟ نېمە قىلىش بولىدۇ؟ بىكاردىن بىكار ئۇنى ئاچچىقداپ ۋارقىراشتىن كېلىپ چىقىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نېمە قىلغان؟ ئۇنى بىر قانچە قېتىم مۇشۇنداقچۇ نېمە قىلغان؟ بۇنى تەكرارلىغان. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمەس، يەنى، شەدىد، يەنى قاتتىق ئادەم، يەنى نېمە دەيمىز، يەنى ئۇتقان ئادەم، يەنى شەددە يەشۇددۇ، شەدىد دېگەن قاتتىق دېگەن گەپ، يەنى قاتتىق بولسا ھەممە نەرسە كۈچلۈك بولىدۇ. يەنى ئۇتقان بولىدۇ. مەسىلەن، بىر مۇسابىقە چۈشكەن بولسا، ئۇ بۇنى ئۇتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئانىڭ ئۈستىدىچۇ بولۇش سەۋەب، ئۇ ئادەمدىن سەل قاتتىق ھەرىكەتلىرىدە، دېگەن گەپچۇ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز نېمە دەيمىز بۇ يەردە؟ شامپىيون. يەنى ئۇتقان ئادەمنىڭكى ئۆزى، يەنى كۈچلۈك ئادەم نېمە ئەمەس، مانا يىقىتىش بىلەن بولمايدۇ. مانا ئىككىسى بىر يەرگە چۈشۈپ قالغان بولسا، چېلىشىمىز دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەم ئا ئادەمنى يىقىتىۋاتقان بولسا، بۇ ئادەم ئۆزى كۈچلۈككەن، باتۇركەن دەپ ئۇنداق دېگىلىچۇ بولمايدۇ. گەپ شۇنىڭ ئەمەس، كۈچلۈك، يەنى ناھايىتى كۈچلۈك باتۇر ئادەم، ئاندا بىر كىشىگە ئىگە بولىدۇ، ئۇ ئۆزىنىڭكى نەپسىگە غەزەپ كەلگەن، ئاچچىقى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا ئاچچىقى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۆزىنى تۇتۇۋالالىسا، ھەي، ئۇنداق قىلما دەپ ئۆزىنى تۇتۇۋالغان كىشىنىڭكى ئۆزى، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دېگەن مانا باتۇر، ئۇ يەڭگەنچۇ، كۈچلۈك كىشىچۇ بولىدۇ. بولمىسا ئاچچىقى كەلگەن ۋاقتىدا يۈگۈرۈپ بېرىپ، ئاشۇ ھايۋانىي نەپسىنىڭكى ئۆزىگە، مانا ھايۋانىي قىلىق بۇ نەرسىنىڭكى ئۆزى. شۇنىڭكى كەينىگە ئاچچىقىم كەلدى دەپ، ئىچىدىكى نەرسە قوزغىتىپ ئەچىققان بولسا، بۇ ئادەم ئۇنىڭ كەينىگە يۈگۈرۈپ، مەنمۇ ۋارقىراپ، پۇت-قوللىرىنى ئاشۇنداق ئىشقا سېلىپ، مانا ئاشتاق قىلغان بولسا، بۇ نېمە ئەمەس، ئۇ مەغلۇپ بولغان كىشى. ئۇ نېمە، ئۇ ماھىيەتتە غەزەپ، ھايۋانىي قۇۋۋەتنىڭكى ئالدىدا ئۇ مەغلۇپ بولغان كىشى بولغان بولىدۇ. مەغلۇپ بولغاندىن كېيىن ئۇنىڭ كەينىدە ماڭىدىغانلىقىغا ئەگىشىپ. بۇنى نېمە دېمەيمىز بۇنى؟ بۇنداق ئادەمنىچۇ، ۋاي ئۇتۇپ كەتتى، ۋاي باتۇركەن، ۋاي كۈچلۈككەن، ۋاي چېمپىيونكەن، ۋاي ئۇتۇپتۇ دەپچۇ، ئۇنداقچۇ دېگىلىچۇ بولمايدۇ. شۇ غەزەپ كەلگەن ۋاقتىمىزدا، ئاچچىق كەلگەن ۋاقتىمىزدا، ئاچچىققا ئۇ ئادەمنىڭ ئۆزى ۋاي بېرىپ، مانا ئاچچىقىنى بېسىپ، مانا يۇمشاق ئۆزىنىڭكى ئىمانى، مانا بۇ ھېلىقى ئۆزىنىڭكى، يەنى ھايۋانىي قۇۋۋىتىنىڭكى ئەگىشىپ ئەمەس، ئۆزىنىڭكى ئىمانىي قۇۋۋىتىنى، ئەقلىي قۇۋۋىتىنى ئاساس قىلىپ، مانا شۇنىڭغا ئەگىشىپ، مانا مۇلايىم، يۇمشاق، ئەقىللىي ھەرىكەت قىلىپ، ئاندىن كېيىن مۇئامىلە قىلغان بولسا، بۇ ئادەم نېمە بولغان بولىدۇ؟ ئۇ كۈچلۈكچۇ بولغان بولىدۇ. بۇ مانا ھەممە ئىش يەرگە نېمە قىلىدۇ؟ بارىدۇ بۇ. ئەر-ئايال ئوتتۇرىسىدا، مانا ئەر-ئايال بىر-بىرسى ۋارقىرىشىدىغان ئۆينىڭ ئىچىدە، ۋاي ئەگىشىپ ۋار-جار قىلغان ئۆزى ئۇ باتۇر ئەمەس، ئۇ ساراڭ. يەنى بىر تەرەپ. شۇڭا ساراڭ دېيىشىمىزنىڭكى ئۆزى ھايۋان. چۈنكى ئۇ يەردە دېگىنىمىزدە غەزەپنىڭكى ئۆزى بىر ئوت. بۇ شەھۋانىي بىر ھايۋانىي بىر ئوت. ئوت بولغاندىن كېيىن بۇ ئوت ئىچىدىن ئىنتىقام ئېلىش ئۈچۈن قانداقكى يىرتقۇچ ھايۋانلار ۋارقىراپ، جارقىراپ، گۆشلەيمەن دەپ ئېتىلىپ ئاشتاققاندەك، ئىنساننىڭكى ۋۇجۇدىدىكى بىر روھىي ھالىتىدىكى بىر ھايۋانىي قۇۋۋەت مانا بۇ چاغدا ھەرىكەتكە كېلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئىنساننى ئاشۇنداق ھەرىكەتلەندۈرىدىغان گەپ. ھەرىكەتلەندۈرگەندىن كېيىن بۇنىڭغا ئەگىشىپ ئۇ ئادەم ھە دەپ ماڭغاندىن كېيىن ئۇنىڭ ۋۇجۇدىدا بولغان ئىمان ۋە ئەقىلنىڭكى مۇشۇ، ئىمان ۋە ئەقىل بىلەن ئۇ ئادەم ئۇ ئىش قىلالمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ مەغلۇپ بولۇپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم زىيان تارتىدۇ. شۇڭا ئاچچىق كېلىش، ئاچچىق كەلگەن ۋاقتىمىزدا ئادەمنىڭ ھېچقانداق كاللىسى ئىشلىمەيدۇ. جىق ئىشنىڭكى مۇشۇنداق خاتالىق چىقىشى، مۇشۇنداق ئۇ مەغلۇپ بولۇشى، ئۇ نەرسىنىڭكى يا ئۇ ھەرىكەت ياكى ئۇ ئىشلارنىڭكى ئاشۇنداق مانا بۇ ئوڭۇشلۇق بولماسلىقىنىڭكى ئاساسىي شۇ ئادەملەرنىڭكى ئاشۇ ئىشنى ياكى پىكىر ياكى تەپەككۇر ياكى پىلان تۈزگەن ۋاقتىمىزدا ئۇ ئادەم ئەقىل ۋە ئىمان بىلەن ئىش قىلماي، بەسىرەت بىلەن، ئۇ غەزەپ بىلەن ئىش قىلغان ۋاقتىنىڭ ئۆزى بولىدۇ. چۈنكى غەزەپ كەلگەن ۋاقىتتا ئوت، ئوت بولغاندىن كېيىن پۈتۈن مېڭىنى قاپلىۋالىدىغان گەپ. شۇڭا ئاچچىق كەلگەن ۋاقىتتا شۇڭا قازى بولغان ئادەم ئۆزى ئاچچىقىدىمۇ ناھايىتى راھەت، مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە قازى بولسۇن دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، ئاشۇنداق نېمىلەر بار، قائىدىلەر چوپ بار. چۈنكى ئۇ ئەقىل ئۇ چاغنىڭ ئۆزىدە توختاپ قالغان گەپ ئۇ. شۇڭا خاتالىق مۇشۇ يەردىن چىقىدۇ. ھارىسە ئىبن ۋەھب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ھارىس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلىگە مەن ئەھلى جەننەتتىن خەۋەر بەرمەيمەنمۇ؟ يەنى جەننەتنىڭ ئىگىلىرى كىم؟ جەننەتكە لايىق بولغان كىشىلەر كىم؟ مەن سىلىگە شۇ دەپ بەرمەيمەنمۇ؟ دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، كۇللۇ زائىفىن مۇتەزائىفىن لەۋ ئەقسەمە ئەلەللاھى لەئەبەررەھۇ دەيدۇ. ھەر قانداق بىر مىسكىن، ئاجىز. بۇ يەردە بەدەندىكى ئاجىز ئەمەس. مەن بۇ ئادەمنىڭ ئۆزى نېمىدە ئاجىز؟ ئىقتىسادتا ئاجىز. خەلقنىڭكى ئوتتۇرىسىدا ھۆرمەتتە ئاجىز. يەنى ئۇنىڭكى پۇلى يوق. خەقنى مۇنداق، ئۇنداق قىلمىسا، يا ھۆرمىتى يوق، يا ھوقۇقى يوق. ناھايىتى نېمە ئادەم بۇ؟ مىسكىن. شۇنداق كەمتەر، شۇنداق نېمە ئادەم ئۇ؟ ئاشتاق ئادەم. مانا بۇ ئادەمكى ئۇ نېمە؟ مۇتەزائىپ. ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى باشقا ئادەملەر نېمە دەيدۇ؟ كۆزگە ئىلماي بۇ دېگەن تۆۋەن ئادەم بۇ. ھېچقانداق ئىشقا قول كەلمەيدىغان، نېمىسى خەق كەينىدىن ماڭىدىغان، بىر ئىشنى مۇنداق قىلالمايدىغان ئاجىز ئادەم بۇ دەپ نېمە قىلىدىغان، مانا ھېسابلايدىغان ئادەم. مانا بۇ جەننەتنىڭكى نېمىسى بۇ؟ ئىگىلىرى بۇ. ئەگەر مۇنىڭ ئالاھىدىلىكى بۇ. ئەگەر قەسەم قىلسا بۇ ئادەم، ئاللا تائالاغا بىر ئىشنى جەزمەن قىلىمەن دەپ ئاشۇنداق رەسمىي نىيەت قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمگە شۇ ئىشنى نېمە قىلىپ بېرىدۇ؟ ئەمەلگە ئاشۇرۇپ بېرىدۇ. قىلدۇرۇپ بېرىدۇ. يەنى مانداق ئادەم بۇ. مانا مۇشۇ ئادەملەر نېمە بۇ؟ يەنى مۇلايىم بولغان، يەنى يۇمشاق، مۇشۇنداق ئاچچىقى كەلمەيدىغان، خەق بۇنى كۆزگە ئىلمايدىغان، بۇنىڭكى ھېچقانداق قولىدىن ئىش كەلمەيدۇ دەۋاتقان، ئەمما تەقۋا، مۇتتەقى، مۇلايىم، رەھىمدىل، ھەلىم بولغان ئادەمنىڭ ئۆزى بۇ نېمىگە لايىق؟ جەننەتنىڭ ئىگىلىرى بۇ ئەمدى. دەيدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلىگە مەن دوزاخ ئەھلىنى مەن خەۋەر بەرمەيمەنمۇ؟ دېدى. دېگەن ۋاقتىمىزدا مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېدى. دەپلا ئاندىن نېمە دېدى دېسە، ھە كۇللۇ ئۇتۇللىن جاۋۋازىن مۇستەكبىرىن. مانا ھەر قانداق، مانا بۇ ۋارقىراپ، جارقىراپ، مانا ھەقسىز، يەنە، قىلىپ تۇرۇۋالىدىغان، مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ ئادەم. يەنى بۇ يەردە ئۇتۇللىن دېگەن، ئەسلى بىر ئىشنى ئاشۇ ئۆزىنىڭكى خاتا ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپمۇ ئۆكتەملىك قىلىپ، زوتالىق قىلىپ نېمە قىلىۋالىدىغان، تۇرۇۋالىدىغان ئادەم دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇ ئادەملەر دېگەن گەپ. يەنى ئۆزىنىڭكى خاتا ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى مېنىڭكى توغرا دەپ، مانا ئاشۇنداق نېمە قىلىدىغان، تۇرۇۋالغان ئادەملەر. كى ئۇ نېمە ئىدى ئۇ؟ جاۋۋاز ئىدى. يەنى جاۋۋاز دېگەن نېمە؟ ئاچكۆز. پىششىق. مانا ئۇ ئاشۇ چىمەنىدەك داۋاملىق بىر نەرسە يىغىدىغان، ئەمما ئۇنىڭغا ئەتە بىر يەرگە شۇ قەتئىي بىر نەرسە بەرمەيدىغان. ئاچكۆز. مۇشۇنداق نېمە، قورسىقى تويمايدىغان مەنىۋى كۆزى ئۇ نېمە ئاچ. مانا مۇشۇنداق نېمە كىشىلەركى ئۇ نېمە ئىدى ئۇ؟ مۇستەكبىر. يەنى ئاشۇنداق تۇرغان. ئەسلى بىر ئادەمنىڭكى ياخشى ھۆرمەتكە سازاۋەر بولۇش ئۈچۈن، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزىدە ئاشۇنداق پۇل بولسا، ئاشۇنداق ئىمكان بولسا، بۇ ئادەم خەققە ياخشىلىق يەتكۈزۈپ تۇرسا، ئاندىن كېيىن شۇ ئېتىبارى بىلەن نېمە قىلىدىغان ئادەم بۇ؟ بۇ ئادەم ئۆزى مەن ۋاي كاتتا دېمىسىمۇ، خەق ئۇنى ھۆرمەتلەپ، ئۇ يەردە ھۆرمىتى ئۇ يەردە ئاشىدۇ. ئەمما بۇ ئادەم ئۆزى ئۆزىنىڭ خاتا ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئاشۇ ئۇنىمىسا ئۇنىماي، ئاشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ ھەرىكەت قىلىدۇ. خاتا دېسە ئۇنىمايدۇ. يەنى بۇ ئادەم مېنىڭ پۇلۇم جىق دەيدۇ، بىكار تۇرماي يىغىدۇ پۇلنى، ئەمما ئاچكۆز. ھېچ بىر يەرگە نېمە قىلمايدۇ ئۇ ئادەم. ما يەرگە بەرسىلە، ما يەرگە بىر دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، ما مۇستەقىللىق ئۈچۈن دېسە، ئۇ يەرگە نېمە قىلمايدۇ؟ پۇلنىچۇ بەرمەيدۇ. مېنى بەرمەي ئاخىرى نېمە دەيدۇ؟ ئاشۇنى مەن كاتتا كىشىمەن دەپ گويا ئۆزىگە يىغىۋالغان شەخسىيەتچىكى نەرسىنى ئاپىرىپ، خەققە نېمە قىلىپ بەرگەندەك كۆز قىلىپ، خەقنى كۆزگە ئىلماي، مېنىڭكى مانداق بار. ئۇ ئادەمنىڭكى شۇ خەلق ئوتتۇرىسىدا ھۆرمەتلىنىش ئۈچۈن ئۇ ئادەم شۇ پۇلنى مېنى سېخىيلىق بىلەن بېرىپ تۇرۇش كېرەكتى. مېنى بۇ سۈپەتنى قىلماي ئۇ ئادەم قانداق قىلدى ئاندىن كېيىن؟ ئۆزىنى چوڭ تۇتۇپ، ئاشۇنداق خەقنىڭ ئارىسىدا مەن دەپ ئۆز-ئۆزلۈكىدىن ئۆزىنى ياساپ، ئاشۇ مەن چوڭ ئادەم دەپ مۇشۇنداق قىلىدۇ. مەن مۇشۇ ئادەملەر دوزاخنىڭ ئىگىلىرى. دوزاخ كىرىدۇ بۇ ئادەملەر، دېدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىمنىڭكى ئۈچۈن بولغان يەنە بىر رىۋايەتتىكى ھەر قانداق جاۋاز، يەنى ھەر قانداق مۇشۇنداق نېمە، ئاچكۆز. ھەر قانداق بىر ئاچكۆز، قورسىقى تويمايدىغان، دەيلى، مەنىۋى تەرەپتىن پۇل دۇنياغا تويمايدىغان ئادەمكى ئۇنىمۇ زەلىم. چاپلىشاۋغۇ. ئۇ چاپلىشاۋغۇ زەلىم دەيدۇ. يەنى ئۇ ئادەم، مەسىلەن، ئاچكۆز، ئۇ كۆزى تويمايدۇ، ئەمما ئۇ ئادەم ياخشى ئىشنى چوق قىلمايدۇ. مانا زەلىمكى بۇ ئادەم يەنە بىر ئادەمنىڭ جامائەتنىڭ ئىچىگە كىرىۋالىدۇ. ئەمما زورمۇ زور، ئاشۇنىڭ ئىچىگە نېمە قىلىدىغان گەپ، كىرىۋالىدىغان گەپ. زورمۇ زور ئاشۇنىڭكى ئىچىگە كىرىپ، ئەمما بۇ ئادەم ئاش جامائەت، ئاش سورۇندىكى كىشىلەرگە لايىقچۇ ئەمەس. لايىق ئەمەس تۇرۇپ، مەن ئۆز-ئۆزلۈكىنى چوڭ تۇتۇپ، پەخىرلىنىپ، مەن ئاش كىشىلىكى قاتارىدىن دەپ. چۈنكى ھەر ئادەمنىڭكى، مانا جەمئىيەتتە ئۆزىنىڭكى مەلۇم ئورنىچۇ بار. مانا بۇ ئادەم ئۆزىنىڭكى شۇ ئورنىدا تۇرۇشى كېرەك. ئەمدى ئۇ ئورۇننى ئۇ ئادەم ئۆزى شۇ ئورۇنغا لايىق بولغان ئىشنى قىلماي، مەن شۇ كىشىلىك قاتارىدىن دەپ ئاشۇ سەپتە تۇرۇۋالىدۇ-دە ئەمدى. لايىق ئەمەس ئۇ ئادەم. يا ئەھلى ئەمەس، يا تەقۋا ئەمەس، يا ئۇنىڭ نېمە قىلغان جامائەتتىكى ئالدىدىكى كىشىلەرچۇ ئەمەس. ئەمەس تۇرغۇ شۇنىڭ قاتارىغا كىرىۋالىدۇ ئاشۇ ئادەم. نېمە بولسا كەينىگە يۈگۈرۈپ، مانا شۇ دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مۇتەكەببىر. مۇستەكبىر بىلەن مانا مۇتەكەببىرنىڭكى مەنىسى نېمە؟ ئوخشاش. تەكەببەرە دېگەن زورمۇ زور ئۆزىگە چوڭچىلىقنى ياسىدى دېگەن گەپ بولدى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا زورمۇ زور ئۆزى، مانا شۇ چوڭ بولۇشقا لايىق بولماي تۇرۇلغان، مانا بۇ ئادەم مەن ئۆزەم چوڭ دەپ ئۆز-ئۆزىنى ئاشۇنداق ھېسابلاپ، ئەنە خەقنىڭ ئوتتۇرىسىدا خەقنى كۆزگە ئىلماي مۇشۇنداق قىلغان كىشىنىڭكى ئۆزى، مانا دوزاخنىڭكى ئىگىلىرى مانا مۇشۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىستىكى ئومۇمىي مەزمۇنغا ئاساسەن، ئاچچىقى كېلىدىغان، ۋارقىرايدىغان، مۇتەكەببىر، ئۆز-ئۆزىنى چوڭ تۇتىدىغان، مانا بىر ئادەم ئۆزىنىڭكى ئاش سالاھىيىتى ئەمەس تۇرۇقى بۇ ئادەم، مەن شۇ ئادەمنىڭ قاتارىدا دەۋالىدىغان ئاچكۆز، قورسىقى تويمايدىغان، مۇشۇنداق نېمە ھېرىسمەن، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى دوزاخقا لايىق بولغاندىن كېيىن، مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا ئاشۇ ئۇنداق قىلمىغاندىن كېيىن بۇنداق ئادەمنىڭ ئاچچىقى يامان بولىدۇ ئەمدى. ۋارقىراپ، جارقىراپ، ھايۋانىي قۇۋۋەت. يەنە ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىرمەيدۇ دوزاخقا بىر ئادەمكى، شۇ ئادەمنىڭكى قەلبىدە باردۇر. مانا خەردەلنىڭكى بىر دانىچىلىك ئىماندىنچۇ بار. مانا مۇشۇ كىشى دوزاخقا نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. يەنى ئىمان ئۇ ئادەمنىڭ قەلبىدە خەردەل، يەنى تېرىقچىلىق دەيلى. خەردەل دەپ بىر بىلىم باركەن، مۇشۇ نوقۇتقا ئوخشايدىغان، ئاشۇنداق نېمە. يەنى ئاشۇ نوقۇت ياكى زىغىر دەيلى، ياكى بولمايدۇ قىچا دېگەنلىكتەك ئاشۇنداق بىر نەرسە. يەنى شۇنىڭدەك ئۇنىڭكى ۋۇجۇدىدا بىر ئىمان باركەن. ئىمان بولغان بولسا، بۇ ئادەم دوزاخقا نېمە قىلمايدۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زاھىرىي ھەدىس. زاھىرىدا مەن دوزاخقا كىرمەيدۇ دەيدۇ. ۋاھالەنكى، باشقا ھەدىسلەرنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇنداق گۇناھى كەبىرە قىلىپ، ئاشۇنداق خاتا ئىشنى قىلىپ، بۇ ئادەم تۆۋە قىلمىغان بولسا، ما دۇنيادا ياكى ئاللانىڭكى ئالدىدىكى ئىشلاركەن، ئاللاغا تۆۋە قىلىپ، ما دۇنيادىكى كىشىنىڭ ھەققىنى بېرىپ قىلمىغان بولسا، مانا باشقا ئايەت ھەدىسكە ئاساسەن نېمە قىلىدۇ؟ بۇنىڭكى قانداق ئىكەنلىكى ئاللاغا مۇپەۋۋەز بولۇپ، ئاللا ئەگەر خالىسا، مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئازابلايدۇ، دوزاخقا ئەكىرىپ ئازابلاپ، ئۇنى ئاندىن كېيىن مەلۇم مۇددەت تۈگىگەندىن كېيىن يەنە ئەكىرىدۇ. بۇ مۇشتاق. ئەمما مانا دەيدۇ، كىچىكچىلىك بىر ئىمانى بولغان بولسا، بۇ دوزاخقا نېمە قىلمايدىكەن؟ كىرمەيدىكەن. بۇ نېمە دېگەن گەپ ئەمدى؟ ئۇنداق بولغاندىكىن بۇنى قانداق چۈشىنىمىز دېسە، بۇ يەردە شۇ ئادەمنىڭ دوزاخقا كىرمەيدۇ دېگىنىنىڭكى ئۆزىدىن مەڭگۈ ھېلىقى كاپىرلار كىرگەندەك، كاپىرلار كىرگەن ھامان، كاپىرلار مۇناپىق كىرگەن ۋاقتىمىزدا مەڭگۈ ئەبەدۇل ئەبەد چىقمايدىغان شەكىلدە نېمە قىلىدۇ؟ يەرگە كىرىدۇ. شۇ شەكىلدە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ دېگەن گەپ. ئەمما شۇ شەكىلدە كىرمەيدۇ. ئەمما ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئوخشاش كىرمەي، مەلۇم مۇددەت ئۇنىڭكى ۋۇجۇدىدا بىر تېرىقچىلىق ئىمان بولسىمۇ، بەزى بىر خاتالىق، مانا ئۆتكۈزۈپ قالغان خاتالىق جىقكەن دېگەن گەپ. مانا شۇ خاتالىق تۈگىگەن قەدەر ئۇ ئادەم ئۇ يەردىن ئازابلىنىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن دوزاختىن نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. يەنى دوزاخقا كىرىشتە كاپىرلار، مۇناپىقلار ئەبەدۇل ئەبەد كىرگەن شەكىلدە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ دەيمىز ئەمدى. يەنە كىرمەيدۇ جەننەتكە بىر كىشىكى، ئۇ كىشىنىڭكى قەلبىدە باردۇر. مانا خەردەلنىڭكى دانىچىلىك بار. مىسقال دېگەن مىقدار دېگەن مەنىدە ئەمدى. ھەببە دېگەن دان دېگەن بول، خەردەل دېگەن مۇشۇ تېرىق دېسەكمۇ بولىدۇ. مەسىلەن، شۇ خەردەل دەپ ئەرەبچىمۇ خەردەل دەيدىغان بىر نوقۇتچىلىك بىر چوڭ يوغانلىقىدا ئىشتە بىر نەرسە باركەن. مانا شۇ نوقۇتچىلىك يا تېرىقچىلىق ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا نېمە باركەن؟ مانا بۇ كىبىرچۇ باركەن. ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا قەلبىدە كىچىككىنە ئاشۇ نوقۇتچىلىك ياكى تېرىقچىلىك ئاشۇنداق بىر كىبىر بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى جەننەتكە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. ئەمدى جەننەتكە كىرمەيدۇ دېگەنلىك نېمە؟ ئەگەر بۇ ئادەم ئاش قەلبىدىكى كىچىككىنە كىبىرنىڭكى ئۆزىدە رەسمىي دىننى ھاقارەت، دىننى ئۆزىنىڭ ئۈستىدىن نېمە قىپتۇ؟ دىننىڭ ئۈستىدىن، ئىسلام دىنى، قۇرئانى كەرىم، ھەدىس، مانا مۇشۇنى ئۆزىنىڭكى ئاشۇ ئان ئۈستىدىن ئۆزىنى چوڭ كۆرۈپ، مانا ئۇنىڭغا ئىمان ئېتىقاد ئۇنىماي، مانا ئۇنىڭكى دېگەن ئەمر پاللارىغا ئۇنىماي، ماڭا نېمە ئىشىم دەپ ئۇنى كەمسىتىپ، ھاقارەتلەپ، ئۇنى يەڭگىل سانىغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە كىرەلمەيدۇ؟ جەننەتكە كىرەلمەيدۇ. چۈنكى ئۇ ئادەم نېمە قىلدى؟ دىنغا قارشى. كاپىرنىڭ كۆپىنچىسى نېمە ئۇ؟ مۇستەكبىر. چوڭى ئۇ ئۆزىنى چوڭ تۇتۇپ، ماڭا مەن ئۇنداق قىلىمەنمۇ دەپ، مۇسۇلمانلارنى ھاقارەتلەپ، دىننى كەمسىتىپ، ئۆزىنى چوڭ تۇتۇپ كاپىر بولىدۇ. مانا مۇشۇ شەكىلدىكى كىشىلەر بولغان بولسا، راست ئەمەلىيەتتە ئۇ نېمە كىرەلمەيدۇ؟ جەننەتكە كىرەلمەيدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر مۆمىن يا بىر مۇسۇلمان. ئەمما شۇنچىلىك بىر ئىنسان بىر بولۇش سۈپىتى بىلەن بىر كىبىرلىك باركەن. بۇ كىبىرلىك بار تۇرۇقى بۇ ئادەمنىڭ جەننەتكە كىرەلمەسلىكىنىڭكى ئۆزى، يەنى باشتىكى جەننەتكە كىرىدىغان بىر تۈركۈم ئىنسانلار بار، شۇنىڭكى قاتارىدا نېمە قىلمايدۇ؟ مانا كىرەلمەيدۇ دەيمىز. ئەمما شۇ قېتىم كىرمەي، بىرىنچى قېتىمدا ئۇ ئادەم گۇناھ ئۆتكەزگەندىن كېيىن بۇ گۇناھنىڭكى جازاسىنى تارتىپ، ئۇنىڭدىن كېيىن دوزاخقا كىرىپ، ئۇ يەردە ئۇ جازا تارتىپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن جەننەتكە نېمە قىلدى دەيمىز؟ كىرىدۇ دەيمىز ئەمدى. ئەمدى بۇنداق بىر مەنىنى ئېيتىشىمىزدا، چۈنكى باشقا يەردە نېمىلەر بار؟ ئايەت، ھەدىسلەر بار ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا كىرمەيدۇ، مانا جەننەتكە كىرەلمەيدۇ بىر كىشىكى، ئۇ كىشىنىڭ قەلبىدە مانا زەررە مىقدارىدا كىبىر بار. زەررە مىقداردا كىبىر بار كىشى جەننەتكە كىرەلمەيدۇ دېدى. قەلبىدە زەررە مىقدارى. بۇ كىبىر بەك چوڭ خەتەر گۇناھ. دېگەندىكى بىر ئادەم دېدى، شۇنداق دېدى، جەزمەن بىر ئادەم ياخشى كۆردى شۇكى بولغاي ئۇنىڭ كىيىمى گۈزەل، كەشى گۈزەل بولۇشىنى ياخشى كۆردى يا رەسۇلۇللا. مېنىڭ كىيىمىم گۈزەل، مېنىڭ كەشىم گۈزەل بولغاندىكىن ئادەم سەل ئاشۇ كىيىمنى، كەش، ئاياغ، كىيىم-كېچەك نېمە قىلىپ، كۆڭلى سەل كۆردۈڭمۇ، ئەجەب، قالغان مۇنداق يۈرىدۇ، مەن چوڭ ئادەمگە ئوخشايمەن دەپ قالغان ئىش بار. بولۇپمۇ ھازىرقى دەۋردە، ھازىرقى دەۋردە پۈتۈن مۇئامىلىنىڭ ئۆزى كىيىم-كېچەك قارىلىدۇ يا، تاشقى سۈرەتكە قاراپ، مانا مۇشۇنداق دەپ قالغان ئىش بار. بۇ قانداق بولىدۇ ئەمىسە ئۇنداق بولسا؟ دېدى. دېدى دېسە، پەيغەمبەر دېدى، جەزمەن ئاللا تائالا جەمىلدۇر. ئاللانىڭ نېمە ئۇ؟ گۈزەل. ئانداق بولغاندىكىن گۈزەللىك نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. ئاللا گۈزەل تۇرۇپ، گۈزەل ياخشى كۆرگەندىن كېيىن سىلى كىيىم كىيگەن ۋاقتىنىڭ ئۆزىدە گەپ سۆز، ھەرىكەت، مانا مۇشۇنداق ئاياق، بىر نەرسە كىيگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئەڭ گۈزەلنى، ئەڭ چىرايلىقىنى كىيىڭلار. بۇ سىلىدىكى مۇئمىن، مۇسۇلمان. ئۇنداق بولغاندىكىن سىلىدىكى مۇشۇ دۇنيادىكى ئاللانى بىلدۈرىدىغان بىر نېمىسى بار، سىلەر بىر شەكىل بولىسىلەر. ھە، ئاللاغا ئىمان قىلىدىغان مۇنداق گۈزەل بولىدىكەن، كىيىم ناھايىتى چىرايلىق، ياراشتۇرۇپ، مۇشۇنداق پاكىز، مۇشۇنداق پاسكىنا ئەمەس، ناھايىتى قاملاشتۇرۇپ كىيىدىكەن دېگەنچە بولغان گەپ. مانا بۇ تەرىپىدىن نېمە ئۇ؟ ئەگەر مۇشۇ مەقسەتتىن كىيسەك، ئۇ چاغ ساۋاب بولىدۇ كىيىمنىڭ ئۆزىنىڭ. ئەمما ئۇ كىيىمنىڭكى ئۆزىنى، مېنىڭكى پۇلۇم بار، مەن تەسبىھ كۆرسىتىپ قوياي ئۆزۈمنى دەپ، خەقنىڭ مۇنداق ئالدىدا مەن قالمايتتىم دېگەن، ما كىبىر مەقسەت قىلساق ھارام بولغان بولىدۇ. بۇ شۇڭا ئىشنىڭ ھەممىسى نېمىگە باغلىق؟ نىيەتكە باغلىق. دەپ نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن؟ كىبىر دېگەن مانداق دېدى. مانا بۇ نېمىسىنى قويۇۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە كىبىرنى چۈشەندۈرۈپ، ئەل كىبرۇ بەتەرۇل ھەققى ۋە غەمتۇن ناسى. كىبىر دېگەن ھەقنى نېمە قىلىش؟ كۆزگە ئىلماش، ھەققە ئۇنىماسلىق. يەنى ما ھەق، ما توغرا دېسە ئۇنى ئۇنماي، ئاشۇنداق تۇرۇشنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ كىبىرچۇ بولغان بولىدۇ. يەنە بىرسى ئىنسانلارنى كۆزگە ئىلماسلىق. ھاقارەتلەش، كەمسىتىش. مانا مۇشۇ ئىككىسى بۇ كىبىر بولغان بولىدۇ. يەنى ھەق نەدە بولغان بولسا، قايسى تەرەپتە بولغان بولسا، ئۇنىڭغا ماقۇل دەپ ئۇنىڭغا ئەگىشىش كېرەك. ئەگەر ئۇنىڭغا ئۇنىمىغان بولسا، بۇ كىبىر بولغان بولىدۇ. كىبىرنىڭكى ئەسلى مەنىسىچۇ مانا بۇ. يەنە بىرسى ئاندىكى ئۆزى ئارىلاشقان، بولۇپمۇ مۇشۇ يېقىن تۇغقانلىرى، ئاغىنىلىرىنىڭكى ئوتتۇرىسىدا. ئەسلى كىبىر دېگەن بىر ئادەم يوق ئادەم كىبىر قىلالمايدۇ. ئاساسەن كىبىر دېگەن نېمە بىلەن بولىدۇ؟ بىر-بىرسى ئارىلاشقان تۇغقانلىرى، مۇشۇنداق يېقىن ئاغىنىلىرى بىلەن دوستلىرىنىڭ ئوتتۇرىسىدا بىر-بىرسى كىبىر بولىدۇ. تونۇمىغان ئادەمگە كىبىر قىلسا، ھەممە ئادەم نېمە دەيدۇ ئۇنى؟ ساراڭمۇ بۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ئادەمگە، مانا ئاشۇ ئادەملەرنى كۆزگە ئىلماي، ئاشۇنداق ھاقارەتلەپ، كەمسىتىپ، تۆۋەن كۆرۈپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ يەنە كىبىر بولغان بولىدۇ دەپ پەيغەمبەر شۇ دەپ بەردى مانا. يەنى كىبىرنى مۇشۇنداق چۈشىنىمىز. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ ئادەم بار. مانا بۇ ئۈچ ئادەمگە ئاللا قىيامەت كۈنى گەپ قىلمايدۇ ۋە ئۇلارنى نېمە قىلمايدۇ؟ تەزكىيە قىلمايدۇ. ۋاي، بۇ ئادەم ياخشى ئادەمتى، ئوبدان ئادەمتى، بۇنىڭكى گۇناھىنى مانا ئەپۇ قىلىپ، مەن كەچۈرۈۋاتاي دەيدىغان ئىشچۇ بولمايدۇ. ئۇلار مانا، زەككا، يەنى پاكىزلىدى، يەنى كېپىل بولۇپ، ۋاي، ئوبدان ئادەمتى دېمەيدۇ. يەنە ئاللا تائالا يەنە بىر رىۋايەتتە، ئۇلارغا ئاللا تائالا نېمە قىلمايدۇ؟ قالىمايدۇ، ئاچچىقى كېلىپ. ئۇلارغا نېمە بار؟ ئازابۇن ئەلىم بار. ئەڭ قاقشاتقۇچ دوزاخنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئازابىچۇ بولغان بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئۇ قاۋۇ. بىرى، شەيخ پانى. نېمە شەيخ زانى؟ يەنە بىر قېرى ئادەمكى ئۇ زىنا قىلغان ئادەم. بۇ ئادەمنىڭكى ماقۇل. ئەمدى بۇ ئادەمنىڭكى بۇنداق ئاللا تائالا بۇلارغا گەپ قىلمايدىغان، بۇلارغا قارىمايدىغان، ئۇلارنى ھېچقانداق گۇناھىدىن مەن پاكىزلىمايدىغان بولۇشىنىڭكى سەۋەب، چۈنكى ئادەمنىڭكى ئۆزى ياش ۋاقتىغۇ ماقۇل، ياشچىلىق قىلىپ ئۇ چاغدا شەھۋەت ئاۋۇپ كەتتى دەپ بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مۇنداق بىر ئىش بولسىمۇ ئۇ بولۇپ قېلىشى مۇمكىن. ئەمما قېرىغان ۋاقتى ئۆزىدە، ياش بىر يەرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، ئۇنىڭكى ۋۇجۇدىدىكى ئۇنداق شەھۋەت قوزغايدىغان، ئۇنداق بىر نەرسە ياش ۋاقتىدىكىدەكچۇ بولمايدۇ. بولمىغاندىكىن، يەنى ياش ۋاقىتتا، مانا قېرى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا زىنا قىلغانلىقىنىڭكى ئۆزى نېمىنى بىلدۈرىدۇ بۇ؟ شۇ ئادەمنىڭكى ئەسلى تەبىئىتى پەسكەن. ئەسلى تەبىئىتى نېمە ئىكەن؟ ناچاركەن دېگەنلىكىنى بىلدۈرىدۇ. مانا شۇ قېرىپ ئۆزىنىڭ ھوشىنى بىلمەي تۇرۇپ زىنا قىلغان ئىش بولغان بولسا، ئەسلى تېگىدىن پەسكەن دېگەنلىكىنى بىلدۈرىدۇ. مانا ئەڭ سەتكەن، ئەڭ پەسكەن دېگەنلىكىنى شۇ بىلدۈرىدۇ. بىلدۈرگەنكى بۇ ئېتىبار بىلەن شۇ ئاللا نېمە قىلمايدۇ ئۇلارغا، بۇنداق كىشىلەرگە شۇ قارىمايدۇ. ئىككىنچى، مەلىكۇن، مەلىكۇن كەززابۇن. بىر پادىشاھكى، ئۇ پادىشاھ نېمە؟ كەززاب پادىشاھ. يالغانچى پادىشاھ. مانا بۇنىڭغا ئاللا تائالا نېمە قىلمايدۇ؟ ئۇنىڭغا ھەرگىز رەھىمچۇ قىلمايدۇ. ھەم ئۇنىڭكى ئۆتكەزگەن گۇناھى ھەم ئەپۇچۇ قىلمايدۇ. نېمە ئۈچۈن بۇ مەلەك، يەنى مەلىك، بۇ پادىشاھ ئەڭ ئېغىر گۇناھقا، ئەڭ ئېغىر جىنايەتكە، ئەڭ چوڭ ئازاب قېلىپ قالىدۇ دېسە؟ چۈنكى بىر پادىشاھ بولغان ئادەمنىڭكى ئۆزى، پادىشاھ بولغان ئادەم ئۆزى، بۇ پادىشاھنىڭكى قولىدا ھەم ئىمكان بار. ئۇ يالغان گەپ قىلىدىغانغا ھېچقانداق نېمە يوق، ئىمكان يوق. ھەممە نەرسىنى ئۆزىنىڭكى راست ئەينى دەپ شۇ قىلالايدۇ. مانا مۇشۇنداق ئىمكان بار تۇرۇقۇن يەنە نېمە قىلدى ئۇ ئادەم؟ يالغان گەپ قىلدى. مۇشۇنداق ماقۇل، باشقا ئادەم پادىشاھ بولماي، باشقا ئادەم قىلسا ئىمكانسىزلىق بەزى بىر گەپ قىلىپ قالىدۇ. ئەمما مانىڭ قولىدا ھەممە نەرسە بولغاندىن كېيىن، ئىمكان بولغاندىن كېيىن يالغان گەپ قىلماسلىق كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى شۇنداق ئىمكانى بار تۇرۇقلۇقۇن، بۇ ئادەمنىڭكى يالغان گەپ قىلىپ ئاشتاق قىلغاننىڭ ئۆزى ئەسلى تەبىئىتىدە چېكىدىن ئېشىپ كەتكەن، بۇزۇپ كەتكەن بىر تەبىئەت بار ئىكەنلىكىنى نېمە قىلدى بۇ يەردە؟ ئۇقتۇردى. مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداق نېمىگە قالىدۇ؟ جازاغىچۇ قالىدۇ. يەنە بىرسى، ۋە ئائىلۇن مۇستەكبىرۇن. مانا ئىستەكبەرە يەستەكبىرۇ دېگەن ئىستەپئەلە يەستەپئىلۇ بابىدىن ھەممىمىز بىلىمىز يەنە. ۋە ئائىلۇن. بىر كەمبەغەل بىر ئادەمكى، يەنى كەمبەغەل دېگەن نېمە؟ قولىدا يوق. تۆۋەن تەبىقىدىكى كىشىلەر. قولىدا خەجلەيدىسى يوق، يەيدىسى يوق. مانا ئۇ ھېلىقى قولىدا باردەك، ئۇنداق بايدىدەك، ئۇنداق ئىمكان بىرچۇ يوق. مانا مۇشۇ ئادەمنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ ئۆزىنى چوڭ تۇتىدۇ. ئۆزى چوڭ تۇتۇپ، ئاش بار ئادەمنىڭكىدەك ئاش خەقنى كۆزگە ئىلماي، ھاقارەتلەپ، مەن ئۇنىڭدىن ئۈستۈن دەپ، مانا گەپ-سۆز ھەرىكەتلىرىدە مۇشتاقچۇ قىلىدۇ. مانا بۇ نېمە بولغان بولىدۇ بۇ؟ ئەسلى بۇ كەمبەغەل بولغاندىن كېيىن، مۇشۇ ئائىل دېگەن كەمبەغەل دېگەن گەپ، پەقىر دېگەن گەپ. مانا ئەسلى كەمبەغەل بولغاندىن كېيىن، كەمبەغەللىككە لايىق ئاشتاق نېمە قىلىش كېرەك؟ مۇئامىلىچۇ قىلىش كېرەك، شۇ بويىچە ئالاقىچۇ قىلىش كېرەك. ئەمدى بۇ ئادەمنىڭكى كەمبەغەللىكنىڭكى ئۆزى تۆۋەن بولۇشنى تەقەززا قىلىدۇ. پەس بولۇشنى تەقەززا قىلىدۇ، تەلەپ قىلىدۇ. بۇ ئىمكانچۇ مۇشۇ. ئەمما مۇشۇنداق تۇرغۇ بۇ ئادەمنىڭكى ئۆزى، مەن ئۆزى بىلىپ تۇرغۇ، ئاشۇ ئۇقۇپ تۇرغۇن ئۇ ئادەم، مەن باشقا ئادەمدىن مەن ئۈستۈن دەپ ئاشۇنداق ھەرىكەت گەپ سۆز قىلغاننىڭ ئۆزى، يەنى دېمەك، بۇ كەمبەغەلنىڭكى ئاش تەبىئىتىنىڭكى ئەسلى بۇزۇق، ئەسلى ناچار ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مانا مۇشۇ سەۋەبتىن ئاللا تائالا بۇلارغا نېمە قىلمايدۇ؟ قالىمايدۇ. بۇنىڭ گۇناھىنى ئەپۇ قىلمايدۇ، ھەمچۇ گەپ قىلمايدۇ. بۇنىڭغا رەھمەت يۈزىسىدىن نېمە قىلمايدىغان، ئاچچىقى كېلىپ، بۇ ئاللا تائالانىڭكى شۇڭا نېمە قىلمايدۇ بۇ يەردە، گەپچۇ قىلمايدۇ دەيدۇ. مانا بولۇپمۇ بىزنىڭكى مۇشۇ جەمئىيىتىمىزدە مانا مۇشۇ كىشىلەر ناھايىتى جىق. ئۆزى كەمبەغەل، نامرات تۇرغۇن، ئۆزى كىبىر قىلىپ، ئۆزى چوڭ تۇتۇپ، ئۆزى كىچىككىنە بىر ئىمكان بېرىپ قويسا، شۇنى ئاشۇ باشقا ئادەمنى ئۆزى چوڭ تۇتۇپ مۇشۇنداق قىلىدىغان، مۇشۇنداق نېمىلەر بار، مانا مۇتەكەببىرلەرچۇ بار. ئەڭ ئېغىر گۇناھ ئەمدى بۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەيدۇ ئاللا تائالا، كىبرىيا مېنىڭكى رىدائىمدۇر. ئەزەمەت مېنىڭكى ئىزارىمدۇر. بۇ يەردە ئەمدى كەبۇرە يەكبۇر كىبرىيا دېگەن چوڭلۇق دېگەن گەپ. يەنى چوڭلۇق مېنىڭكى نېمەم ئۇ؟ مېنىڭكى كوينىگىم. بۇ يەردە ئەزىمەت، يەنى بۈيۈكلۈك، يەنى يۈكسەكلىك، يەنى بۈيۈكلۈك مېنىڭكى ئىشتىنىم. بۇ يەردە ئەمدى بىر ئادەمگە كۆڭلەكلەر ئىشتان نېمە بولغان بولىدۇ؟ كۆڭلەكلەر ئىشتان ئۇ ئادەمگە لازىم. مانا ئۆزىنىڭكى ئۆرەت جايلىرىنى يېپىپ ئۇ ئادەم گۈزەللەشتۈرىدۇ. ئانداق بولغاندىكىن كىبىرلىك ۋە كاتتىلىقنىڭكى ئۆزى مېنىڭكى ئومۇميۈزلۈك ماڭا يارىشىدىغان ئەڭ لايىق بولغان نېمە ئۇ؟ سۈپەت. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭ ھەممىسى ماڭا لايىق، ماڭىچۇ يارىشىدۇ. ھەرقايسىغا ياراشمايدۇ دەيدۇ. بىر كىشىكى، مانا، تالاشسا ئۇ كىشى مەندىن بىردە بىر كىشى بىلەن شۇ ئىككىسىدىن، شۇ ئىككىسىنى نېمە قىپتۇ؟ شۇ ئىككىسىدىن بولغان بىرىنى نېمە قىپتۇ؟ تالىشىپتۇ. مەندىن تالىشىپتۇ. مەنمۇ چوڭ، مەنمۇ كاتتا، مەنمۇ ئۇلۇغ دەپ ئاشۇنداق تالاشقان بولسا، كىرگۈزىمەن بۇ كىشىنى دوزاخقا كىرگۈزىمەن. دەپ مانا ئاللا تائالا مانا مۇشتاقچۇ دەيدۇ دەپ، بۇ ھەدىسى نېمە ئۇ؟ قۇدسىي. يەنە بىر رىۋايەتتە ئاتىمەن بۇ ئادەم دوزاخقا ئاتىمەن. مەندىن ئۆزى چوڭلۇقنى تالىشىپ، بۈيۈكلۈكنى تالىشىپ، ئۆزى ئۇنداق بىر ئىمكان يوق. ئەمما خەلق قىلسا مەيلى ھۆرمەت قىلىپ، ئۇ قىلسا ئۇ چاغنىڭ ئۆزىدە قەلبىنىڭكى ئۆزىدە ئۆزى چوڭ تۇتماي. ھە، مېنىڭ مۇشۇنداق ئاللا بەرگەن بىر پەزىلەتكەن، نېمەتكەن، ھە، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ھۆرمەتلەپتۇ دەپ ئۆزىنى شۇنىڭغا لايىق ھەرىكەت قىلسا، كەمسىتمەي ئىنسانلارنى، شۇنىڭغا قىلسا ئۇ چاغدا مانا بۇ ئەخلاق مۇشۇ. ئەمما ئۇنداق قىلماي ئۆزى چوڭ تۇتۇپ، مەن نېمە ئېتىم دەپ، خەق سەت كۆرسىمۇ ئۇنىماي مۇشۇنداق ماڭغاننىڭ ئۆزى، مانا بۇ دوزاخ بولىدۇ. ئاللا بىلەن مۇشۇ چوڭلۇقنى ۋە بۈيۈكلۈكنى تالاشقان بولىدۇ بۇ ئادەم. ئىككىنچى ھەدىس. سەلمەت بىن ئەكۋە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلسا، دېدى سەلمە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەمىشە بولىدۇ بىر ئادەم، مانا ئاپىرىدۇ ئۇ ئادەم ئۆزىنى. ئۆزىنى مانا ئۇ يەر بۇ يەرگە نېمە قىلىدۇ ئادەمنىڭكى ئۆزى؟ مانا بۇ يەردىكى زەھەبە يەزھەبۇ ئەسلى لازىم. ما يەردە بە كەلگەننىڭ ئۆزى با نېمە ئۇ يەردە مۇتەئەددى. يەنى مۇتەئەددى بولغان بولىدۇ. مۇتەئەددى بولغاندىن كېيىن بۇ يەردە ئۆزىنىڭكى نەپسىنىڭكى ئۆزىنى ئۇ يەر بۇ يەرگە نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئاپىرىدىغان گەپ. مانا مەرتىبىگە ئاپىرىدۇ. ئۆز نەپسىنى ئاپىرىپ خەقنىڭكى ئوتتۇرىسىدا مېنىڭكى مەرتىبەم ئا يەردە، ۋاي مېنىڭكى مەرتىبەم ما يەردە دەپ كۆتۈرۈپ ئاپىرىپ ئۆزى چوڭ تۇتۇپ مۇشتاق نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. ھەتتاكى يېزىلىدۇ بۇ ئادەمنى ئاندىكى جاببارىنىڭ قاتارى يېزىلىدۇ. زالىم، مۇشۇنداق نېمە؟ زالىم، مۇشۇنداق مۇشتۇمزورلارنىڭكى قاتارىچۇ يېزىلىدۇ. ئاشۇنداق بۇ قانداق قىلغاندىكى ئۆزى چوڭ تۇتۇپ قالغان خەقنى بوزەك ئېتىپ ئۇرۇپ تىللاپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان كىشىلەر بۇ. شۇ قاتاردا يېزىلىدۇ. ئاندىن كېيىن يېتىدۇ شۇ ئادەمگە، ئانداق بىر نېمەسىگە يەتتى ئۇ نەرسە شۇ جاببارلارغا. ئاشۇ مۇتەكەببىر، ئۆزىنى چوڭ تۇتىدىغان، ئاشۇ زوراۋان كۈچكە ئىگە بولغان، ئاشۇ ئۇرۇپ تالاپ قىلىدىغان زالىملارغا قانداق بىر جىنايەت، قانداق بىر مۇسىبەت يەتكەن بولسا، قانداق بىر جازا يەتكەن بولسا، بۇلارغىمۇچۇ شۇنىڭچۇ يېتىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۆزىڭىزنىڭ كىم ئىكەنلىكىنى بىلىڭ. ئۆزىڭىزنىڭ نەدە تۇرىدىغانلىقىڭىزنى بىلىشىڭىزچۇ كېرەك. مەن كاتتا دېدىم، ئۆزىنى خىجىل، ئۆزى چىقىپ، بىزنى تۇرىدىغان يېرىڭىز مايىز، ئۆزۈمنى چوڭ تۇتۇپ، ئۇ يەرگە ئاپىرىپ، داۋاملىق ئاشتاق قىلسىڭىز، ئاللا مۇشتاقچۇ قىلىپ قويىدۇ دەيدۇ. ئەمر ئىبن شۇئەيبنى رىۋايەت قىلدى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسى رىۋايەت قىلدى. شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەشر قىلىنىدۇ ئۆزىچۇ مۇتەكەببىرلارنى قىيامەت كۈنى زەررىنىڭكى ئوخشىشى بىلەن. يەنى زەررىنىڭكى ئوخشىشىدا، يەنى چىمەننىڭكى كىچىك تامچە مەنىسى بارغۇ. شۇ چىمەننىڭكى ئوخشىغان ھالەتتە مۇتەكەببىرلەرنى قىيامەتكە ھەشر قىلىنىدۇ. ئەمما ئۇنى كىچىك ئاشتاق بولسىمۇ، ئەر كىشىلەرنىڭ سۈرىتىدە. سۈرىتى ئەر كىشىگە ئوخشايدۇ. ئەمما ئۇنىڭكى كىچىكلىكى، ئاش تامچە مەنىسى كىچىك ئاشتاقچۇ ھەشر قىلىنىدۇ مۇتەكەببىرلەرنى. مانا يەپ ئالىدۇ ئۇلارنى خارلىق، ھەر تەرەپنى يەپ ئالىدۇ. ھەر تەرەپ يەپ قالغاندا كىچىك بولغاندىكىن ئۇ يەردىكى مەيداندىكى ئادەملەر ئايشىك ئىتقان، مايسىك دەسسىگەن، ئېزىپ ئاشتاقچۇ، ھەممە يەرگە بارسا بىچارىلەر ئاشتاق بولىدۇ. چۈنكى ئۇنىڭكى نېمىسى، قىلغان ئىشى ما دۇنيادا نېمىتى، ھەممە يەردە مەن چوڭ دەپ ئاشتاق كېرىلىپ، ئاشتاق قىلغاندىكىن بۇنىڭكى جازاسى ئۇ يەردە خارلىنىش يەنى. مانا ھايدىلىدۇ. ئۇلارنى دوزاختىن بولغان بىر تۈرمىگىچۇ ھايدىلىدۇ. كى ئاتىلىدۇ ئۇ تۈرمىنى بەۋلەس دەپ ئاتىلىدىغان مەخسۇس بىر دوزاختا بىر ئورۇن باركەن. مانا بىر تۈرمە باركەن، شۇ تۈرمىغا مۇتەكەببىرلەرنى ئاشەگە ئاپىرىپ، ئاشەگىچۇ ھايدىلىدۇ. مانا ئالىي بولىدۇ بۇلارغا ئوتلارنىڭكى ئوتى. نارۇل ئەنيار دېگەن، ئەنيار دېگەن نارۇننىڭكى جەمئىسى ئەنيار بولىدۇ. مانا ئوتلارنىڭ ئوتى دېگەن گەپ، يەنى ئوتلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ قاتتىق ئوت، ئەڭ ئەشەددىي دەرىجىدە كۆيدۈرىدىغان ئوت ئۇلارغا ئۈستۈن بولۇپ، ئۇلارنى، «ھە، سەن مۇشۇ دۇنيادا ئۆزۈڭنى چوڭ تۇتقانما؟ كەلە، ما يەرگە» دەپ ئاپىرىپ تۆپىدىن بېسىپ، ئۇنى كۆيدۈرۈپ، مانا مۇشتاق قىلىدۇ. مانا سۇغۇرۇلىدۇ. بۇلارنى ئەڭ تېگى چۈشۈپ كەتكەندىن كېيىن، نېمە دېسە، ئەھلى دوزاخنىڭكى يىرىڭلىرىدىن. مانا ئۇ يىرىڭ نېمىدىن ئىدى ئۇ ھېلىقى ئىسارە؟ مانا تىينەتۇل خەبال. پاسكىنا بۇزۇلۇپ كەتكەن ئاش يىرىڭ، ئاشۇ ھەر خىل بۇزۇق ئادەم بەدىنىدىن چىقىدىغان يىرىڭ، قان، ئاش، نېمە دەيمىز، سېسىق ھېلىقى، گەندە، بىر نەرسە كەرەكنىڭكى، ئاشنىڭكى توپىسى، مانا ئۇ ئەھلى دوزاخنىڭكى يىرىڭ مۇشۇ ئىدى. مانا مۇشۇنىڭدىن نېمە قىلغان گەپ، سۇغۇرغان گەپ. ھەي، سەن دۇنيادا ئۆزۈڭنى چوڭ تۇتۇپ، مانا مۇشتاق قىلىپ، ئانى يەيمەن، مانى يېمەيمەن دەپ، ئاللا بەرگەن نېمەتنىڭكى ئالدىدا ئانى تاللاپ، مانى يەپ، مانى يېمەيمەن دەيتتىڭ. كېلە، ما يەرگە دەپ، دوزاخنىڭكى ئەھلىنىڭكى دوزاختا چىقىدىغان يىرىڭ، ئاشۇنداق ھەر خىل پاسكىنا، سېسىق پۇرايدىغان نەرسە ئاپىرىپ، ئەمىسە مانى ئىچە دەپ، ئۇنىڭكى جازاسى شۇ مۇشتاق بولغان گەپ. ئەتىيە ئىبنى ئەمر ئىبنى سەئدى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى. ئەتىيە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن غەزەپ شەيتاندىندۇر. يەنى ئاچچىق داشنىڭكى ئۆزى بۇ شەيتاندىن كەلگەن دەيدۇ. شەيتاننىڭ ئىشى. شەيتاننىڭكى ۋەسۋەسە قىلىشى بىلەن، شەيتاننىڭكى قىزىقتۇرۇشى بىلەن ئۇ يەردە ئاندىن كېيىن بىر ئادەم يەنە بىر ئادەم ۋارقىراپ، جارقىراپ، ئاشۇنداق ئاچچىقى كېلىپ، ئاشۇنداقچۇ ئىشنىچۇ قىلىدۇ. يەنى شەيتاننىڭكى ۋەسۋەسىنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئىزىدىن. تەسىرىدىنچۇ بولىدۇ دەيدۇ. ۋە جەزمەن شەيتان يارىتىلدى نېمىدىن؟ ئوتتىن. ئوتتىن نېمە قىلىنغان؟ يارىتىلغان. ئاندا ئاچچىقنىڭكى ئۆزى شەيتاندىن كەلگەندىكىن شەيتان ئوتتىن يارىتىلدى ئەمدى. ئوتتىن، ئوت دېمەكچى غەزەپنىڭكى ئۆزى. شۇ ئوتتىن بولغانلىقى ئۈچۈن ئاچچىق كەلگەن ۋاقىت قانداق كېلىدۇ؟ يۈز كۆزلىرى قىزىرىپ، قارداپ ئوت نېمە قانداق قىزىرىپ ئاشتاق بولىدۇ يا. ئاش تونۇرغا قارىساق، ئەنە قارداپ قىزىرىپ ئاشتاق بولىدۇ. غەزەپ كەلگەن ۋاقىت ئاشتاق بولغاندىن كېيىن بۇ نەدىن كېلىپتۇ بۇ؟ ئوتتىن كەلگەنلىك بولىدۇ. ۋە گەپ شۇ ئەمەستۇر، ئۆچۈرۈلىدۇ ئوتنى سۇ بىلەن. ئوتنى نېمە ئۆچۈرىدۇ؟ سۇ. قاچانكى ئاچچىقى كەلسە، سىلىنىڭ بىرىڭلار ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرەت ئالسۇن. تەرەت ئالسا، ئاندىن كېيىن بۇ ئادەمگە كەلگەن ئاچچىق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تۈگەيدۇ، دېدى، دەيدۇ. يەنى بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى پسىخولوگ داۋالايدىغان دارى مۇشۇ. دارىمىزچۇ مۇشۇ. بۇ يەردە ئالاھىدە پسىخولوگ دېگەن ئادەمنى، پسىخىكنىڭكى دېگەن ئادەمنى قەشقەر بىر مۇنچە ۋاقىت ئۆتكۈزۈپ، پۇل خەجلەپ، ئۇنىڭغا ھاجىتى يوق. مانا بىزنىڭكى قولىمىزدا بولغان قۇرئان بىلەن ھەدىس بىزنىڭكى ھەر قانداق روھىي ۋە پسىخولوگ تەرەپتىن بولغان كېسەلنى داۋالايدىغان نېمە بار؟ دارى بار. مانا مۇشۇ دارىنى قىلساق، ئۇ چاغىمىزدا ئۆزىمىز نېمە قىلىپ قالىمىز؟ ساقىيىپ قالىمىز. مېنىڭ داۋاملىق ئاچچىقىم كېلىدىغان بولۇپ قالدى، ۋارقىرايدىغان بولۇپ قالدى دەپ يۈگۈرۈپ، ئۇ يۈگۈرۈپ بېرىپ، ئۇ يەرگە بېرىشنىڭ ھاجىتى يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك قانداق قىلىمىز بۇنى؟ مانا مۇشۇ دېگەندەك تەرەت ئالىمىز، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ھەممە تەرەت شۇنداق قىلساق، مانا رەسمىي بۇنى ئېتىقاد قىلساق مەيلى بولىدۇ، بولمىسا مۇشۇ دېۋاتتى، بۇلاندىكى دېسەك ئۇ بولمايدۇ. مانا ئاللا تائالا ھەر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى قەلبىدە قانداق بولغانمۇ شۇنداق بېرىدۇ. ئاللانى قانداق چۈشەنسە شۇنداق. سىز ئېتىقادىڭىزدا پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ، بۇ راست، رەسمىي قىلىپ بەردى دەپ، ئاشۇ رەسمىي قىلسىڭىز شۇنداق بولىدۇ. بولمىسا مۇشۇنداق دەۋاتىدۇ خەق. رىۋايەتكە بىر يەردە ئاڭلاپ قالغانتى، مەن بىر قىلىپ باقاي دېسە، ئۇچا شەك، ئىشەنمىگەن بولىدۇ، ئۇ بولمايدۇ. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قاچانكى سىلىنىڭ بىرىڭلار ئاچچىقى كېلىپ قالغان بولسا، ۋاھالۇكى ئاچچىقى كەلگەن بولسا، ۋاھالۇكى ئۇ ئادەم ئولتۇرغۇچى ئىكەن، ئۆرتۈغۇچى ئىكەن. ئۆرتۈغان ھالەتتە ئاچچىقى كېلىپ قاپتۇ، ۋارقىراپ ئاچچىقى كەلگەن بولسا، بەس دەرھال ئولتۇرۇۋالسۇن. ئەگەر ئۇ ئادەمدىن غەزەپ كەتسە، كەتتى. ئەگەر ئۇ ئولتۇرۇۋالسىمۇ غەزەپ كەلمىگەن بولسا، دەرھال نېمە قىلىۋالسۇن؟ يېتىۋالسۇن. يېتىۋالغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن ئاچچىق كەلگەن ۋاقىتتا يېتىۋالغاندىن قانداق بولىدۇ؟ ئاچچىق كەلگەن يۈگۈرۈپ بېرىپ ئۇرۇشۇپ ئۇنداق خاتا ئىش چىقمايدۇ. يېتىۋالغان جىممىتە بولىدۇ، ئۇ چاغدا تۈگەيدۇ ئەمدى. يەنى بۇ دارا مېنىڭ. ئاچچىق كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاچچىقىم كەلگەن ۋارقىرايدىغان، بۇ ساراڭلىق مۇشۇنداق ئەھۋاللار يۈز بەرگەن بولسا، مۇشۇنى قىلىمىز. بىزنىڭ دارىمىز مۇشۇ. ئەسما بىنت ئۇمەيس رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەسما، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئەجەبمۇ يامان، ئەجەبمۇ ئەسكى بىر بەندە. ئەجەبمۇ ئەسكى بولىدۇ بىر بەندە. ئۇ بەندە قانداق بەندە دېسە، بىر بەندىكى ئۇ نېمە ئۇ؟ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ خىيال قىلىدۇ. يەنى ئۆزەمنى خىيال قىلىدۇ، ئويلاپ، مېنى مۇنداق نەرسە دەپ، ئۆزى كىبىر ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ خىيال قىلىدۇ. خىيالپەرەس. ئۆزى ئاشۇ مۇنداق قاراپ. كى ئۇ ئادەم نېمە ئىدى؟ ۋاينا خىيال قىلىدۇ، تەخەييەل، مۇتەكەببىرلىك قىلىدۇ، خىيال قىلىدۇ، نېمە قىلىپ. ۋە ئۆزى پەخىر قىلىدۇ. ئۆزىنىڭكى قىلمىغان ئىشنى، ئاتا-ئانىسى، بوۋىلىرىنىڭ ئىشىنى دېمەيتتى، شۇ قىلمىغان ئىشنىڭكى ئۆزىنى ئۇنى ئەسلەپ، ئۆزىنى پەخىر قىلىپ، مېنىڭ بوۋام مانداق قىپتىكەن دەپ ئاشتاق قىلىدۇ. بۇ ئەڭ نېمە ئۇ؟ ناچار كىشى. ۋە ئۇنتۇلۇپ قالىدۇ ئۇ ئادەم نېمىنى؟ كەبىر مۇتائالا بولغان زاتنى. مەن كەبىر مۇتائالا بولغان ئاللا تائالانى ئۇنتۇلۇپ، مەن دېگەن ئانداق ئادەم، بوۋام دېگەن مانداق ئىشنى قىلدى دەپ ئۆزى نېمە قىلىدۇ؟ چوڭ ئادەم، ئەجەب ئەسكى ئادەملەر بۇلار. يەنە ئەجەبمۇ ئەسكى بەندە، بىر بەندىكى ئۇ نېمە؟ تەجەببەر. ئۇ ئادەم خەققە نېمە قىلىدۇ؟ زوتالىق قىلىدۇ. مەن ھەقسىز ئاشۇنداق ۋارقىراپ، جارقىراپ، ئۇرۇپ، ئاشۇنداق چوق قىلىدۇ، زۇلۇم قىلىپ. ۋە يەنە نېمە قىلىدۇ؟ ئۇ تاجاۋۇز قىلىدۇ. ئۆزىنىڭكى ھەر ئىشنىڭكى ھەددىدە ۋە ئۆزىنىڭ ھەددىدە چېگرىسى تۇرماي، ئۇنى ئاشۇرۇپ، خەقنى بوزەك قىلىپ، مۇشۇنداق چوق قىلىدۇ. ۋە ئۇنتۇلۇپ قالىدۇ، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ جاببارۇل ئەلا بولغان، مەن زاتنىچۇ ئۇنتۇلۇپ قالىدۇ. مانا ھەممە نەرسىنىڭ ئۈستىدىن مۇنى قاتلاپ، ئۇنى ئاشۇ مانا ئۇنىڭدىن ئىنتىقام ئېلىپ، ئۇنىڭ ئۈستىدە قەھەر غەزەپ بىلەن ئاشۇنداق ئازابلايدىغان زات ۋە ھەممىدىن ئۈستۈن بولغان زاتنى ئۇ ئۇنتۇلۇپ قېلىپ، گويا مەن ئەڭ كاتتا زات. مەن بولسام ئەڭ نېمە ئۇ ئۇلۇغ زات دەپ قالىدۇ. ئەجەب يامان بىر بەندە. بىر بەندىكى ئۇ نېمە قىلىدۇ؟ غەپلەتتە قالىدۇ. سەھۋى قىلىپ، داۋاملىق قۇرئان، ھەدىس، مانا ئىسلام دىنىمىزدىكى ئەھكامىنى ھەم ئۆزى مۇسۇلمان ئىكەنلىكىنى ئۇنتۇلۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇنتۇپ قالىدۇ ۋە لەھۋ قىلىدۇ. مانا ئويۇن تاماشا قىلدۇق دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا زىكىر تەسبىھدىن ئايرىلىپ، مۇشۇنداق چوققان كىشى ئەجەب يامان كىشى. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئويۇن تاماشا قىلدۇق، ئوينىدۇق، ئايال ئاشتى ماشتى دەپ، مانا مۇشۇنداق لەھۋ لەھەب، ئاشۇنداق ھارام ئىشلارنى قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇنتۇپ قالىدۇ بۇ ئادەم قەبرىلەرنى ۋە نېمىنى؟ بالالارنى. يەنى قەبرىلەرنىڭكى ئۆزىگە ئۆلىدىغاننى شۇ ئۆلۈمنى ئۇنتۇپ قالىدۇ. ئۆلگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى چىرىش، ئاشۇ بەدەن ئاشۇ چىرىپ، ھېچقانداق بىر نەرسە قالمايدىغانلىقىنى نېمە قىلىدۇ ئادەم؟ مانا بۇنى شۇ ئۇنتۇلۇپ قالىدۇ. مانا بۇنى ئۇنتۇلۇپ قېلىپ، داۋاملىق ئويۇن تاماشا، ۋارجۇر جارجۇرنىڭ ئارقىسىچۇ ماڭىدىغان كىشى ئەجەبمۇ ئەسكى كىشىلەر بۇلار، دېدى. يەنە يامان بىر بەندىكى، مانا ئۇ بەندىنىڭ ئۆزى، ئۇ بەندىكى نېمە قىلدى؟ بۇزۇق ئىش قىلدى ۋە چېكىدىن ئېشىپ كەتتى. مانا ئەتا دېگەن، ئەتى دېگەن چېكىدىن ئېشىپ بۇزۇق ئىشقاننىڭ ئۆزى، پاسىت ئىشقاننىڭ ئۆزىنى ئەتا دەيدۇ. ۋە تاغا چېكىدىن ئېشىپ كەتتى. تۇغيان. جايىدا تۇرماي، ھەر ئىشنىكى ئۆز جايىدا تۇرماي چېكىدىن ئېشىپ كەتكەن كىشى ۋە ئۇنتۇپ قالدى بۇ ئادەم نېمىنى؟ مۇبتە ۋەل مۇنتاھا. مانا بۇ ئادەم ئۆزىنىڭكى نەدىن كەلگەنلىكىنى ۋە نەگە بارىدىغانلىقىنى نېمە قىلىپ قالدى؟ مانا ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇنىڭدىن چېكىدىن ئېشىپ، ۋارقىراپ، جارقىراپ، ئۆز ئەركىم مەن دەپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىنىڭكى ئۆزى ئەجەب يامان كىشى بۇ. يەنە يامان، ئەجەبمۇ بىر بەندە، ئاندا بىر بەندىكى، ئۇ بەندىنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ مانا تەلەپ قىلىدۇ ئۇ بەندە دۇنيانى دىننىڭ سەۋەبى بىلەن. مانا دۇنيادىكى مەئىشەت تۇرمۇشنىڭكى ئۆزىنى دىننى ۋاسىتە قىلىش ئارقىلىق، دىننى ئالەت قىلىش ئارقىلىق دۇنيانىچۇ تاپىدۇ. دۇنيا تېپىپ پۇل تاپىدۇ، تىجارەت قىلىدۇ، ئۆزىنىڭ تۇرمۇشىنى نېمە قىلىدۇ؟ قامدايدۇ. مانا قۇرئان، ھەدىسنى، ۋاي مەن ئانداق قىلدىم، مانداق قىلدىم دەپ، دىن ئۈچۈن خىزمەت قىلدىم دەپ، مانا ئاللا رىزالىق ئىش قىلدىم دەپ، شۇ ئىشنى قىلىش ئارقىلىق بۇ ئادەم خەقتىن نېمە قىلىدۇ؟ پۇل ئۈندۈرىدۇ. پۇل يىغىدۇ. مانا مۇشۇ ئادەم ئەجەب نېمە ئۇ؟ ئەسكى ئادەم. ئەجەبمۇ يا ئەسكى ئادەم بىر بەندىكىن، ئۇ بىر بەندە، يەنى بەندە، ئاندا بىر بەندىدۇركى، ئۇ دىننى شۈبھە بىلەن نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. يەنى دىنىي ئەھكام، ئىسلام دىنىنىڭ ئۆزىنىڭ مانا شۈبھە بولغان، مۇشۇنداق ئۇنىڭكى مەنىسى ئېنىق بولمىغان، ئاللا تائالا بىلىدىغان مۇشۇنداق شۈبھە نەرسە بار. مانا شۇ نەرسىنى قىلىش ئارقىلىق دىن دېگەن مۇشۇ دەپ خەقنىڭ ئوتتۇرىسىغا يېيىپ، ھېلى ئۇنىڭ گېپى، ھېلى بۇنىڭ گېپىدە ھەل بولمىغان ئېتىقاد بولۇپ، ئېتىقادىي مەسىلىنىڭ ئۆزىدە. بۇنى يېيىش ئارقىلىق ئاندىكى خەقنى نېمە قىلىدۇ؟ بۇنىڭ بىلەن بۇزىدۇ. مانا بۇنداق كىشىمۇ ئەجەب يامان كىشى، دېدى. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەجەبمۇ يامان بىر بەندە، يەنە بىر بەندىدۇركى، ئۇ تاماخور بەندە. ئەجەبمۇ يامان بىر بەندە. يەنى قا بەندە مەخسۇس بىلمەت. يەنى، مەزمۇن بىلمەت. مەزمۇن بىل دەيمىز. يەنى ئەجەبمۇ يامان بىر بەندە، يەنى قايسى بەندە ئۇ؟ تاما قىلىدىغان بەندە. تاماخور. بىر بەندىكى مانا يېتىلەيدۇ. بۇ تاماخورلۇق ئۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ يېتىلەيدۇ. يەنى ئۇ ئادەم كۆڭلى تاما قىلغان بولسا، ئۇ ئادەم تاما قىلغاندىن كەينى داۋاملىق دىك، دىك، دىك شۇ بويىچە ماڭىدۇ. بۇ ناھايىتى ناچار ئادەم. يەنە ئەجەبمۇ يامان ناچار ئادەم بىر بەندىكى، مانا ھاۋايى ھەۋەسنىڭكى بىر بەندىسى. يەنى ئۆزى كۆڭلۈم تارتتى. مېنىڭكى كۆڭلۈم نېمىنى ئىستىدى؟ مەن شۇنى قىلىدىغان ئادەم دېگەن بىر بەندە. مانا ئەجەب يامان بىر كىشىكى، مانا ئازدۇرىدۇ بۇ ھاۋا، ھەۋەس، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئازدۇرۇۋاتىدۇ. مانا كۆڭلۈم نېمە قىلدى؟ كۆڭلۈم تارتتى، كۆڭلۈم ئىستىدى، ئىستىمىدى دەپ ئولتۇرۇپ، كۆڭلىنىڭكى ئارقىغا كىرىپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىنىڭكى ئۆزى ئەجەب نېمە ئۇ؟ ياخشى، ئەجەب نېمە؟ ئەسكى كىشى. يەنە ئەجەبمۇ ياخشى، ئەجەبمۇ يامان بىر بەندە، بىر رەغبەتنىڭ بەندىسى. يەنى قىزىقىشنىڭكى بەندىسى. داۋاملىق قىزىقىپ، ھارام نەرسە تاپسام بولدى، پۇل تاپسام بولدى، دۇنيا تاپسام بولدى دەپ، شۇنى قىزىقالغان بىر بەندىكى غەرق قىلىدۇ بۇ قىزىقىش ئۇ ئادەمنى. مانا ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ خار قىلىدۇ. پۇل تاپىمەن دەپ ھېرىسلىك بىچارە ئادەم ئۆزىنىڭ پۈتۈن نەرسىنى يوقىتىپ، شۇ پۇل تاپىمەن دەپ قىلىدىغان، مانا مۇشۇنىڭغا مەلەك بولۇپ كېلىدىغان بىر ئادەمنى بار، ئۆزىنىڭ قانداق ئىكەنلىكىنى ئۇنتۇلۇپ، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى نېمانداق ئەسكى ئادەملەر بۇلار دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەن دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە رىۋايەت قىلدى. ئىمام بەيھەقى شۇئەبۇل ئىماندا. ۋە دېدى، بۇ ئىككىيلەن بۇ ھەدىسنىڭ ئىسنادى دېگەندەك كۈچلۈكچۇ ئەمەس، دېدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى ھەم، ما ھەدىس، ھەدىس غەرىب، دېدى، دېدى. يەنى غەرىب دېگەن گەپ پەقەت بىر راۋىيلا رىۋايەت قىلغان ھەدىس دېگەن گەپ. ئۈچىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا يۈتمىدى بىر بەندە كاتتىراق ئاللا تائالادىكى دەرگاھىدا بىر ئاچچىقنى يۇتۇشتىنكى، مانا ئاچچىقى كېلىدۇ، ئۇ ئادەم نېمە غەزەپ قىلىدۇ شۇ ئاچچىققا. مەن شۇ كەزەمە. يەنى شۇ كەزەمە، يەنى ئاچچىقى ناھايىتى نېمە قىلىدۇ؟ ئاچچىقى كېلىدىغان شۇ ئاچچىقنىڭكى ئۆزىنى بۇ ئادەم كەلگەن ۋاقىت نېمە قىپتۇ؟ ئادەم يۇتۇپتۇ. دەرھال ئۇنى شۇ ئاچچىقى كەلگەن ۋاقىت ھاماقىل دەپ ماڭمىغان بولسا، مانا بۇ ئادەم، مانا ئاللانىڭكى رىزالىقى دەپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم ئاللانىڭ دەرگاھىدا نېمە ئەڭ كاتتا كىشى. مانا بۇنداق قىلىش نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، ئاللانىڭ رىزالىقىنى تەلەپ قىلىپ. بوپتۇ، مەن ئاللا ئۈچۈنلا مەن ئاچچىقلىمايمەن ئادەمنى. بوپتۇ، مەن ئۆزۈم بېسىۋالاي. مەن ئاللا دەپتىكەن. بۇ بىر مۇئمىن مۇسۇلمانكەن. ئۇنداق بولسا مەن بۇ ئىشنى مەن ۋارقىراپ، جارقىراپ ئۇنداق بىر قىلماي دەپ كەلگەن ئاشۇنداق ئاچچىقىنىڭكى ئۆزىنى ئۆزى يۇتۇپ، توختىتىپ، ئىگە بولۇپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەڭ كاتتا كىشى بولغان بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، مانا ئاللا تائالانىڭكى سۆزىدىكىن، ئىدفەئ بىللەتى ھىيە ئەھسەن. سەن مانا دەپئى قىل. ئانداق بىر نەرسە بىلەنكى ئۇ گۈزەل ئىدى دېدى. يەنى گۈزەل بولغان نەرسە بىلەن سەن كىشىلەرنى نېمە قىل؟ مانا ياخشىلىققا دەۋەت قىل، مانا يامان ئىشتىن توس. يەنى ئۇسۇلۇڭ، ئىش ھەرىكىتىڭ ناھايىتى ئوبدان بولسۇن دېدى. دەپ شۇنداق دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى. ئىبن ئابباس بۇنىڭكى مەنىسى، يەنى سەبرى قىل، غەزەپ قىلغان ۋاقتىنىڭ ئۆزى دېگەن گەپ. يەنى ئەڭ گۈزەل نەرسە دەپئى قىل، مۇداپىئە قىل دېگەن گەپ. يەنى ئاچچىقى كەلگەن ۋاقىتتا سەن سەبرى قىل دېگەن گەپ. يەنى ئۇ چاغدا دەپئى قىل دېگەن گەپ ئاپىرىپ بولمىدى ئەمەس. يەنى ئاچچىقى كەلگەن ۋاقىتتا سەبرى قىل. ۋە يامان ئىش قىلغان ۋاقتىدا سەن ئەپۇ قىل، ئىسائەت. بىر ئادەم ساڭا يامان قىلغان ۋاقىتتا، «ھە، بۇ ئىنتىقام ئالىمەن» دەپ ئۇنداق قىلماي، سەن ئەپۇ قىلىپ بول قىل. قاچانكى قىلسا ئۇلار مانا مۇشۇ ئىشنى قىلغان بولسا، ئۇلارنى ئاللا تائالا نېمە قىلىپ قالىدۇ؟ ساقلاپ قالىدۇ. ئېزىپ كېتىش، خاتا، ھارام ئىشنى چوق قىلىشنى ساقلاپ قالىدۇ. ۋە يەنە بويسۇندۇرىدۇ، ئاللا ئۇلارغا ئۆزىنىڭكى ئۇلارنىڭ دۈشمىنىنى نېمە قىلىدۇ؟ بويسۇندۇرىدۇ. مۇشۇنداق ئاچچىق كەلگەن ۋاقىتتا سەبرى قىلىپ، يامان ھەرىكەت ئىش قىلغان ۋاقتىدا ئۆزى ياخشىلىق قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا ئۇلارنىڭ دۈشمىنىنى ئۇ يەرگە بويسۇندۇرۇپ، گويا ئۇ دۈشمەن ئۇلارنىڭكى قىزغىن يېقىن بىر دوستى ھالەتكىچە ئەكىپ قويىدۇ. دېدى ئىبن ئابباس مۇشۇ ھەدىسنى شەرھلەپ، ئايەت شەرھلەپ دەيدۇ. بەھز ئىبن ھەكىم رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىپ، ئاتىسى بولسا دادىسىدىن، دېدى دادىسى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاچچىقداش، جەزمەن بۇزۇۋاتىدۇ بىر ئادەمنىڭ ئىمانىنى. قانداقكى بۇزۇۋاتىدۇ؟ سەبر. ھەسەلنى نېمە قىلىۋاتىدۇ؟ پاسكىنا نەرسىنىڭكى ئۆزى ئېچىپ قالغان سەبر دەيدۇ. سەبر دېگەن ئاشۇ تۇرۇپ قېلىپ ئېچىپ قالغان نەرسە بار. شۇ نەرسىنىڭكى ئۆزى ھەسەلنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇزۇۋاتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاچچىقنىڭكى ئۆزى، ئاچچىقىم كەلدى دەپ ۋارقىراپ قىلىشنىڭ ئۆزى ئىماننى، ئۇ ئادەمنىڭ ئىمانىنى بۇزۇۋاتىدۇ. يەنى ئىمانغا لايىقچۇ ئىشنىچۇ قىلمايدۇ. ئىماننىڭكى دائىرىسىدىن مېنى نېمە قىلىپ كېتىدۇ؟ چىقىرىۋاتىدۇ، دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشتاقچۇ دەيدۇ. يەنى ئىماننى چىقىرىۋاتىدۇ. ئىماننىڭ دائىرىسى چىقىرىۋاتىدۇ، ئىماننىڭ تەمىنى، ئىماندا بولغان لەززەتنى تاپالماي، ئىماننىڭكى دائىرىسى بويىچە ئىش قىلماي، ئىماننىڭكى قوماندانسى بويىچە ئىش قىلماي، ئاندىن كېيىن بۇنى چىقىپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھەممە نەرسە بۇزۇپ، ھارام ئىشنى ھەممىنى قىلىپ، ئاندىن كېيىن پۈتۈن خاپىلىقنى ھەممىسى تارتىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى سەبر، بۇ نېمە بۇ سەبر دېگەن ھېلىقى بۇزۇق بىر نەرسە، يەنى ئاچچىق بىر نەرسە دېگەن گەپ. بۇ سەبر دېگەن بىر دەرەختىن چىقىدىغان، شۇ ھېلىقى ئېقى مۇنداق چىقىپ قالغان ناھايىتى ئاچچىق بىر زەھەر بىر نەرسە ئىكەن. قانداقكى شۇ نەرسە ھەسەلگە تاتلىق نەرسىگە ئاشۇنداق قوشساق، ئۇ ھەسەل كادى چىقارغاندەك، مانا ئاچچىقمۇ ئاشۇنداق كادى چىقىرىۋاتىدۇ دەيدۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر، ۋاھالەكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا مىنبەرنىڭ ئۈستىدىن، ھەي ئادەملەر، تاۋادائۇ، كەمتەر بولۇڭلار. بىر-بىرسىنى كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر-بىرسىنىڭ ھۆرمىتىنى قىلىش ئارقىلىق كەمتەر، ناھايىتى پەس، مانا مۇشتاقچۇ، ناھايىتى مۇلايىم، تۆۋەن، مۇشتاقچۇ بولۇڭلار. جەزمەن مەن ئاڭلىدىم، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى ئۆزىنى تۆۋەن تۇتسا، كەمتەر بولسا، ئۇ كىشى ئاللا ئۈچۈن كەمتەر بوپتۇ. يەنى ئاللا مۇشۇنداق دېگەنتى، ھە، بوپتۇ، مەن بۇنىڭ ئالدىدا مەن ئۆزۈمنى چوڭ كۆرسىتىپ، ئۇنچىۋالا مەن نېمە قىلماي، دەپ ئۆزى كەمتەر تۇتۇپ، مەن مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا بۇ ئادەمنى كۆتۈرىدۇ. ئۇ ئادەمنى خەلق ئوتتۇرىسىدا مەرتىۋىسىنى كۆتۈرۈپ، ھوي، ئوبدان ئادەمكەن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇ ئادەم ئۆز نەپسىدە كىچىك، لېكىن خەلقنىڭكى كۆزى چوڭ بولىدۇ. مەن ئاللا ئۇنى كۆتەرگىنى شۇ. كىبىر قىلغان ئادەمنىڭ ئۆزى، ئۆزى كىبىر دەپ ماڭسىمۇ، ھېچقانداق ئادەم ئۇنى چوڭ ئادەم دەپ ھېسابلىمايدۇ. كەمتەر ئادەمنى چوڭ، ئۇ ئادەمنى ھەممە ئادەم ئۇلۇغلايدۇ. ۋە بىر ئادەمكى ئۆزى چوڭ تۇتسا، ئۆزى چوڭ تۇتۇشقا لايىق ئەمەس. ئۆزى چوڭ تۇتۇشقا لايىق ئورۇنمۇچۇ ئەمەس. مانا لايىق ئورۇن ئەمەس دېگىنىمىز يا كاپىرنىڭكى، ياكى مۇناپىق، يا پاسىقنىڭكى ئىشىدا ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۆزۈمنى كەمتەر تۇتتۇم دەپ ئۇ يەردە مۇنداق مۈشۈپ بەرسەك ئۇ بولمايدۇ. ئۇ يەردىمۇچۇ نېمە دەيسىز دەپ، مېنىڭ ئىمانىم بار، مېنىڭ قۇرئانىم بار، مەن مۇنداق بىر ئادەم دېگەن بولغاندىكىن، مەن مۇسۇلمان دېگەندىكىن ئۇ يەردە ئۆزۈمچۇ ئانىڭ ئۈستىدە چوڭ تۇتۇشۇم كېرەك. ئۇ ساۋاب. ئەگەر ئۇ ئادەم ئۇنداق يەردە ئەمەس، ئۆزىگە ئوخشاش مۇئمىن بىر يەرنىڭ ئۆزىدە، مانا ئۆزى ئۆزىنى چوڭ تۇتۇۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇ ئادەمنى يەر بىلەن يەرگە قويۇۋاتىدۇ. خار قىلىۋاتىدۇ. ئۇ ئادەم ئاللانىڭكى، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئىنسانلارنىڭ كۆزىدە كىچىك، ئەمما ئۆزىچۇ، ئۆزى چوڭ، ئاشۇنداق بولۇپ قالىدۇ. قارىسا ئۆزى چوڭ، خەقچۇ ئۇنى كۆزگە ئىلمايدۇ. ھەتتاكى لەھۇۋە ئەھۋەنۇ ئەلەيھى مىن كەلبىن ئەۋ خىنزىر. مانا ئۆز نەپسىدە شۇنداق چوڭ بولۇپ، خەق ئۇنى كىچىك كۆرۈپ، ھەتتاكى ھەر ئاينا بۇ ئادەم مانا ئەڭ پەس بولىدۇ ئۇ ئادەملەرگە ئىتتىن يا توڭگۇزدىنمۇ. ئىتتىن توڭگۇزدىنمۇ خەقنىڭ نەزىرىدە ئاشتاقچۇ كۆرۈنۈپ قالدى بۇ ئادەم. دېدى، دەيدۇ پەيغەمبەر. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دېدى مۇسا ئىبنى ئىمران ئەلەيھىسسالام. ھەي رەب! كىمۇ سىلىنىڭكى نەزىرلىرىدە سىلىنىڭ بەندىلىرىنىڭكى ئەڭ ئېزىزى كىم؟ ئەڭ ئۇلۇغ كىشى سىلىنىڭكى دەرگاھىدا كىمۇ؟ دېدى. دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر، دېدى ئاللا تائالا، مەن ئىزا قەتەرە غەپەرە. مېنىڭ نەزىرىمدىكى ئەڭ ئۇلۇغ كىشى، شۇنداق بىر كىشىگە قاچان كۈچ يەتسە، ئۇ ئادەم ئىنتىقام ئېلىشقا، مانا ئاشۇ ئىنتىقام ئېلىپ، ۋارقىراپ، شۇۋارقىراپ، ئاشۇنداق قىلىشقا، ئۇرۇشقا، مانا ئاشۇنداق كۈچ يېتىپ تۇرغان ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئەپۇ قىپتۇ. بوپتۇ، مەن بۇنىچۇ ئىنتىقام ئالماي، دەپ، مانا ئۆزىنى چوڭ تۇتۇپ، ئاللا رىزالىقى ئۈچۈن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ كىشى مېنىڭكى دەرگاھىمدا ئەڭ ئۇلۇغچۇ كىشى بولىدۇ، دەپ، مانا مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى ساقلىسا، ئۇ ئادەم ئۆزىنىڭ تىلىنى نېمە قىپتۇ؟ ساقلاپتۇ. خەققە بۆھتان چاپلاش، قارا چاپلاش، غەيۋەت شىكايەت قىلىش، ئابرۇينى تۆكۈشتىن ئىبارەت بىلەن تىل بىلەن قىلىدىغان نەرسىنىڭ ھارام ئىشنىڭ ئۆزىدىن بۇ تىلنى نېمە قىپتۇ ئادەم؟ ساقلاپتۇ، خەزانە دېگەن. يەنى شۇنداق قىلغان بولسا، ياپىدۇ ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى ئەيىب نۇقسانلىرىنىڭ ئۆزىنى دۇنيا ۋە ئاخىرەتتە نېمە قىلىدۇ؟ ياپىدۇ. خەقمۇ ئۇ ئادەمنىڭكى ئەيىب نۇقسانى ئۈچۈن كۆرمەيدۇ. ناھايىتى ياخشى، ئوبدان ئادەمكەن دەپ ماڭىدۇ. بىر ئادەمكى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى كەلگەن ئاچچىقىنى ئۆزى نېمە قىپتۇ؟ يىغىپتۇ. ئىگە بولۇپ، ۋاي دەپ ئۆزى تۈزەپ مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا ئۇ ئادەمدىن قىيامەت كۈنى ئۆزىنىڭ ئازابىنى يىغىدۇ. يەنى ئۇ ئادەمنى ئاللا ئازابچۇ قىلمايدۇ، ئازابلىمايدۇ. ۋە بىر ئادەمكى ئاللا تائالاغا ئۆزرىنى قوبۇل قىپتۇ، ئۆزرىنىچۇ دەپتۇ. ئۆزرىنى قوبۇل قىلىپ، يا ئاللا، مۇشۇنداق خاتا بولۇپ قالدى، بىر بەندىگە ئۇقماي مۇشۇنداق قىپتۇ دەپ، مۇشۇنداق تۆۋە قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ ئۆزرىسىنى قوبۇل قىلىدۇ. دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئۈچ ئىش بار. مۇنجىيات. ئۇ ئۈچ نېمە ئىشتۇر؟ ئىنسانلارنى، كىشىلەرنى قۇتۇلدۇرىدىغان. ھەر قانداق ھالاكەت، ھەر قانداق مۇسىبەت، ئازاب، ئوقۇبەتتىن قۇتۇلدۇرىدىغان ئۈچ ئىش بار. يەنە ئۈچ ئىش بار، ئۇ ئۈچ نېمە قىلغۇچىدۇر؟ مۇھلىكات. ئۇ ھالاك قىلغۇچىدۇر، ۋەيران قىلغۇچىدۇر. يەنى بىر ئادەمنى ھالاك قىلىۋاتىدىغان، ۋەيران قىلىۋاتىدىغان ئۈچ شۇ ئىش بار. ئەمما قۇتۇلدۇرىدىغان، ئىنساننى قۇتۇلدۇرىدىغان ئۈچ ئىش كەلسە، بەس، بىرىنچىسى، مەخپىي ۋە ئاشكارا يەرنىڭكى ئۆزىدە ئاللاغا نېمە بولۇش؟ تەقۋا بولۇش. يەنى ئادەم بولسۇن، بولمىسۇن، مەخپىي جاي بولسۇن، قانداق يەرنىڭكى ئۆزىدە بىرىنچى بولۇپ ئۇ كىشىنىڭكى ئۆزى ئاللادىن نېمە قىلىدىكەن؟ ئاللاغا تەقۋا بولىدىكەن. يەنى ئاللانىڭكى بۇيرۇغاننى قىلىدىكەن، قىلما دېگەننىچۇ قىلمايدىكەن. مانا ئاللانىڭكى ئازابىنى كېلىشتىن پۈتۈن ئىمكاننى ھەممىنىچۇ قىلىدىكەن. مانا بۇ ئىنساننى نېمە قىلىدۇ؟ ھەر قانداق نەرسىدىنچۇ قۇتۇلدۇرىدۇ. ئىككىنچىسى، رازىلىق ۋە ئاچچىق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھەق سۆزنى نېمە قىلىدۇ؟ ھەقنىچۇ دەيدۇ. مانا بۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ قۇتۇلدۇرىدۇ. مەن ئاچچىق كەلسۇن، مەن ئاچچىق كەلگەن، مەيلى خۇشاللىق ھالەتتە بولسۇن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەقىقەت مەيدانىدا تۇرۇپ، ھەق گەپنى دېيەلىگەن بولسا، ئۇ ئادەم دۇنيا ۋە ئاخىرەتتە نېمە قىلىدۇ؟ قۇتۇلدۇرىدۇ. ئۈچىنچىسى، بايلىق ۋە كەمبەغەللىكتە ئۇ ئادەم نورمال بولىدۇ. يەنى باي بولدۇم دەپ ھەددىدىن زىيادە بايلىقنى كۆرسىتىپ ئۇنداق قىلمايدۇ. مەن كەمبەغەل بولۇپ قالدىم دەپ ھەددىدىن زىيادە بىچارە بولۇپ ئۇنداقچۇ بولمايدۇ. نورمالچۇ بولىدۇ. مانا مۇشۇ ئۈچ ئىش بۇ ئادەمنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتىكى ئىشلىرىدا بۇنى نېمە قىلىدۇ؟ بۇ ئادەمنى قۇتۇلدۇرىدۇ بۇ ئۈچ ئىش دەيدۇ. ھەمدە ھالاك قىلىدىغان ئۈچ ئىش بار. ئۇ ھالاك قىلىدىغان ئىش نېمىدۇر؟ فهوى متبع. فهوى متبع. متبع. ئۇ ھالاك قىلىدىغان، ئۇ ئادەمنى ھالاك قىلىدىغان ئۈچ ئىشنىڭ بىرى، بىر ھاۋايى ھەۋەسكە ئۇ ئەگىشىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى كۆڭلىگە ئەگىشىدۇ، نەپسىگە ئەگىشىپ، كۆڭلۈم تارتتى دەپ، مېنىڭ كۆڭلۈم تارتتى، قانداق ئىستىدى، قانداق قىلىمەن دەپ، مانا ئۇ ئەگىشىلدىكى، ئۇنىڭغا بۇ ئادەم دىكىلداپ، نەپسىنىڭ ئارقىسىدىن نەپسىنى قاندۇرىمەن دەپ، مانا ماڭىدۇ. مانا نەپسىنىڭكى ئارقىسىغا كىرىشنىڭكى ئۆزى ئىنساننى نېمە قىلىدۇ، مۇشۇنداق ھالاك قىلىۋاتىدۇ. ھازىر شۇ، ھازىر بولۇۋاتقان ئىشنىڭ ھەممىسى نەپس ھازىر. مەن ئۆزۈمنىڭ نەپسىم تارتتى. نەپسىم مۇشۇنداق بولۇشنى شۇ خالىدى. مەن شۇنى بىر خوش قىلمىسام بولمايدۇ. مېنىڭ نەپسىمنىڭ ھەققى بار. مېنىڭ ئەركىنلىكىم بار دەپ ئولتۇرۇپ، ئانا ھالاك بولۇپ كېتىپ قالغان گەپ. ئىككىنچىسى، شۇھۇن مۇتائۇن. بىر بېخىللىق، ئاچكۆزلۈككە ئۇ نېمە قىلىنغان؟ بويسۇنۇلغان. يەنى ئۇ ئادەمنىڭكى ئەسلى پسىخولوگىيەدە بېخىللىق بار، ئەمما ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا بويسۇنىدۇ. نېمە دېسە، پسىخىللىققا، ئاچكۆزلۈككە ئۇ ئادەم بويسۇنۇپ، مېنى ياخشى يەرگە ماڭا ئېھسان قىلىڭ، بېرىڭ دېسىچۇ ئۇنىمايدۇ. مانا بۇ ئادەمنى دۇنيا ۋە ئاخىرەتتە بۇ قىلىق ئۇ ئادەمنى ھالاكچۇ قىلىدۇ. ئۈچىنچىسى، بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى نەپسى بىلەن نېمە قىلىشى، ئۆز نەپسىگە ھەيران قېلىشى. ئۆز ئۆزىگە قاراپ، ئۆزىنىڭكى ياكى ئىلىم بولسا، مەسىلەن، دەيلى، مەن ئالىم دەپ، داموللام دەپ قويسا، شۇنىڭ بىلەن مۇنداق گەپ قىلىپ قويسا، ۋاڭ، ۋاڭ، ۋاڭ گەپ قىلغاندىن كېيىن، ئۇ ھەدىس توغرا گەپ قىلىپ كەتكەندىن كېيىن، ياكى ئۆزى نېمە ئىكەن، بىر بايكەن. مۇنداق قىلىپ قويسا، ئىككى ئېغىز، ئىككى ئىشتىن بىر، ئىككى ئىشتىن بىر نەرسە بېرىپ قويسا، ھەممە ئادەم ھوي دەپ كەتكەندىن كېيىن، مەن بىر راۋۇس كاتتا ئادەم ئوخشايمەن. ياكى بولمايدۇ بىرەر بىر ئادەم. يا بىر يەرگە بېرىپ مۇنداق، مۇنداق قويسا، بىر ئادەم ھوي دەپ قويسا، ھوي بەك كاتتا ئادەم ئوخشايمەن. يا بىر ئايالنى قاچىلاپ بىر ئۆيگە مېھمان قىلىپ، يا ئاشخانىغا ئاپىرىپ، يا رېستورانغا ئاپىرىپ قويسا، بۇ، ھوي خېنىم دەپ قويسا، ھوي مەن بەك كاتتا ئادەم ئوخشايمەن دەپ، ئۆزىگە ئاشۇنداق تەمەننا قىلىپ، بەك ئوبدان ئوخشايمەن دېيىشنىڭكى ئۆزى، مانا بۇ ئىنساننى نېمە قىلىدۇ؟ ھالاك قىلىۋاتىدۇ. مانا ھازىر كۆرۈۋاتىمىز ھالاك بولغانلىقىنى. مانا بۇ، مانا ئۆز نەپسىگە ھەيران قېلىپ، ئۆزىنى ناھايىتى كاتتا تۇتۇپ، بەك ياخشى ئادەم ئوخشايمەن دەپ ھېسابلاپ قىلىشنىڭكى ئۆزى، مانا ئاش قالغانلىرىنىڭ ئەڭ قاتتىقى، ئەڭ نېمىسى بۇ، قاتتىقى مۇشۇ. بەك خەتەرلىك بۇ، دەيدۇ. دېمىسىمۇ خەتەرلىك. مانا بۇ ئىلگەركى بەش ھەدىسنى ئىمام بەيھەقى رەھمەتۇللا ئەلەيھ شۇئەبۇل ئىمان دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ ھەدىسنىڭكى كۆرسەتكەن كۆرسەتمىسى بويىچە مانا ئەمەل قىلىدىغان، ئاچچىق كەلمەيدىغان، مۇلايىم، سىلىق، سىپايە، مانا مۇتەكەببىر ئەمەس، تاۋازۇ، يەنى، كەمتەر، ھەقىقىي مېھرىبان، مۇشۇنداق مۇئمىن مۇسۇلمانلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.